ئەسسالامۇئەلەيكۇم. مەن گۈلباھار جەلىلوۋا، قازاقىستان ۋەتەندىشى. مەن قازاقىستاندا تۇغۇلۇپ، ئەشەقتە ئۆسكەن، ئالمۇتا شەھەر. مەكتەپنى 10 سىنىپ تۈگەتتىم. 10 سىنىپنى تۈگىتىپ، ئوقۇشقا چۈشتۈم. دۇكانچى، ئەمدى ئۇ ياقتا بوغالتىرلىق دەيدۇ، بوغالتىرلىق ئوقۇشنى تۈگەتتىم. تۈگىتىپ، ئۆزۈم ئىشلىدىم، ئىشلەپ، بوغالتىرلىق تۈگىتىپ ئىشلەپ، كېيىن تۇرمۇش چىقتىم. پەرزەنت تاپتىم. شۇ پەرزەنتلەر بىلەن بالىلار كىچىك بولغاندىن كېيىن ئۆيدە. كېيىن 96-يىلى مەن بىرىنچى قېتىم شۇ ئۈرۈمچىگە، شەرقىي تۈركىستان ۋەتىنىمىزگە تىجارەت بىلەن باشلىدىم. ئۇ ۋاقىتلاردا 3 ئايدا بىر، 4 ئايدا بىر ئازراق مال ئەكېلىپ، شەنبە، يەكشەنبە كۈنلىرى دەم ئالغان ۋاقىتلاردا شەنبە، يەكشەنبە كۈنلىرى بازارغا چىقىپ ساتاتتىم. قالغان كۈنلىرى ھۆكۈمەتتە ئىشلەتتىم. ھازىرغىچە مەشە ئۆزۈم بىلەن ھېلىقى ئىشلىدى دېگەن ھېلىقى трудовой كنىژكا دەيدۇ، شۇ ئىشلىگەن نېمىلىرىم ھەممىسى بار. ئىسپاتلىرىم، پاسپورتۇممۇ بار، بۇرۇنقى، يېڭى، شۇ 96دا بەرگەن پاسپورتلارمۇ بار. 20 يىلدەك تىجارەت قىلدىم. بېرىپ كېلىپ، بېرىپ كېلىپ، دۇكاندا ئالمۇتىدا ئۆزۈمنىڭكى دۇكىنىم بارتى. زىبۇ-زىننەت ساتاتتىم. زىبۇ-زىننەت ھەم كىچىك بالىلارنىڭ كىيىملىرىنى ساتاتتىم. 2017، 5-ئاينىڭكى 22سى ئۈرۈمچىگە باردىم. ئۈرۈمچىگە بېرىپ، ئوتېلدىن ئەتىگەنلىك سەھەرلىكتە سائەت 8دە ئۈچ پولىس كېلىپ، ئىككى ئەخەق، بىر ئايال، ئىككىسى خىتاي، بىرسى قازاق. شۇ ئوتېلغا، ئۈرۈمچىدە ئىشىكنى قاقتى. ئىشىكنى ئاچتىم، ئېچىۋىدىم، پولىسكە ئادەتتە كىيىمكەن. ئۆزلىرىنىڭكى مۇنداق پولىس كنىژكىسىنى كۆرسەتتى. ئۇنىڭ ئالدىدىمۇ دائىم كېچىسى سائەت 4لەردە، 3لەردە كىرىپ، خىتايلار، ئاشۇ پولىسلار ئۇنىڭ ئالدىدا ماشۇنداق تەكشۈرەتتى. پاسپورتىمىزنى تەكشۈرەتتى. پاسپورتىمىزنى دەيدۇ، بىراق كىم بىلەن ياتىمىز، قانداق ياتىمىز، شۇلارنىڭ ھەممىسىنى، ياتاقتىمۇ، ياتاقتا ئەمەسمۇ، ئۇنىڭ ئالدىدىمۇ دائىملا ئاشۇنداق تەكشۈرەتتى. ئۇنىڭغا مەن ھەيران بولمىدىم. شۇنىڭ بىلەن پاسپورتۇڭ قېنى دېۋىدى. مەن ئاخشام كەلگەن رېسېپشنغا ئۆتكۈزۈۋەتتىم پاسپورتۇمنى دېۋىدىم. پاسپورتۇڭنى كۆرسەت دېدى. شۇنىڭ بىلەن قولۇمدا تېلېفونۇم بارتى. شۇ ئىشىكنى، يالغۇز ياتقان ئوتېلدا ئىشىكنى يېپىۋېتىپلا ئوتېل نېمىگە، رېسېپشنغا بېرىپ، پاسپورتۇمنى ئېلىپ، مۇشۇ ساقچىلارغا مانا دەپ كۆرسەتتىم، ۋىزام نورمال دەپ دېسەم، پاسپورتۇمنى ئاچمىدى، قارىمىدى. جۈرە، بىز بىلەن سورايدىغان بىر ئىككى سوئال بار دەپلا، شۇ گوبوغا ئەكەتتى. ئۇ ۋاقىتتا گوبونىمۇ بىلمەيمەن، پولىتسىيىغا ئەكەتتى. كىچىك ساقچى ماشىنىدى. ئۈچىنچى قەۋەتكە چىقتۇق. ئۈچىنچى قەۋەتكە چىقىپ، بىر ئوفىس بار، ساقچىلارنىڭكى بىر ئىدارىسى. شۇ يەرگە ئولتۇرغۇزدى مېنى، بىر نېمىگە، ساپادا ئولتۇردۇم. تېلېفونۇمنى ئېلىپ چىقىپ كەتتى بۇ ساقچىلار. تېلېفونۇمنى ئېلىپ چىقىپ كېتىپ، شۇ ئۇيغۇرلار بىلەن يا بىلمىدىم ئەمدى نېمىنى تەكشۈردى. ئۇلارنىڭ بىر ئاپپاراتلىرى باركەن، ئۇ ھەممىنى ئەكسىگە ئەكېلىپ، شۇلارنى تەكشۈرەيدىكەن، كىملەر بىلەن سۆزلەشكەنلىرىمنى. كېيىن سائەت 3كىچە، 8دىن شۇ سائەت 3كىچە مېنىڭ تېلېفونۇمنى تەكشۈردى. سائەت 3تە چىقىپ پولىسلار، ئۇ يېنىمدا مەن ئولتۇرغان، باشقا ساقچىلارمۇ ئولتۇراتتى. كېيىن مېنى تۇتقان پولىسلار چىقىپ، جۈر دېدى. يەرمۇ ئاستى ئەشەدىلا، گوبودا يەر ئاستىلىرى بەك جىقكەن، سوراق ئۆيلىرى. بىر سوراق ئۆيىگە ئاكىردى. ئاكىرىپلا شۇ ۋاقىتتا بىرىنچى قېتىم شۇ يەردىلا تۆمۈر ئۈستەلگە ئولتۇرغۇزدى. ئەلۋەتتە، مەن شوك بولدۇم. مەن بۇنى ئىنتېرنېتتا تاپتىم، ئوخشاش مانا مۇشۇنداق تۆمۈر ئۈستەل، يولبارس دەيدۇ، يولبارس دەيدىكەن. شۇ تۆمۈر ئۈستەلدە ئولتۇرغۇزۇپ، قوللىرىم باغلاپ، پۇتۇمنى نېمە، باغلاپ، ئولتۇرغان ۋاقىتتا بىرىنچى سوئال، شۇ مېنىڭدىن بىرىنچى سوئال سورىغىنى، «تېلېفوننى قاچان ئالدىڭ؟» دېدى. مەن 1.5 يىل بولدى تېلېفون ئىشلەتتىم، ئىشلىتىۋاتىمەن دېدىم. ئۇنى تەكشۈرگەن ئوخشايدۇ. تېلېفونۇمدا ھېچبىر ئۇيغۇر بىلەن ئالاقەم يوق ئىكەنلىكىنى، ھېچكىم بىلەن سۆزلىگىنىمنى ھەممىسىنى تەكشۈرۈپ، ھېچنېمە تاپالماستىن، كېيىن مېنىڭ تارىخىمنى يېزىشقا باشلىدى. شۇ ئاياقتا مەن دەۋاتىمەن، ئاۋۇ قازاق بىر كىشى، ئاباي دەيدىغان، 50لەردىن ئېشىپ قالغان بىر كىشى تەرجىمان قىلدى. خىتاي كومپيۇتېرغا كىرگۈزۈۋاتىدۇ. شۇ، سەن قەيەردە تۇغۇلدۇڭ؟ قانچە بالاڭ بار؟ ھە، ناماز ئۆتەمسەن؟ بالىلىرىڭ ناماز ئۆتەمدۇ؟ دەپ ھەممە شۇ سوئاللارنى سورىدى. كېيىن ئەسكى سەن، ئاخىرقى سورىقى، سەن تۈركىيەگە باردىڭمۇ؟ دەپ سورىدى. تۈركىيەگە باردىڭمۇ دېۋىدى. مەن دېدىمكى، مەن ئەركىن دۆلەتتە، مەن قازاقىستاندا تۈركىيەگە بارىمەن، نەگە بارىمەن، بىز ئۇنداق چەكلەنمىگەن دېۋىدىم. كېيىن ئۇلار شۇ ئۇزۇن قارا كالتەك باركەن، پلاسماس، شۇنىڭ بىلەن بۇرۇپ قويدى مېنى ئۇرۇپلا. سەن، بىز ساڭا نېمە دېسەك، سەن شۇنىڭغا جاۋاب بەر، سەن بىزگە جاۋاب بەرمە، دېدى. شۇنداق قاتتىق ئۇرغاندىن كېيىن يەنە ئولتۇردۇم، ئۇلار يازدى. يازغان ۋاقىتتا سائەت كېچىسى 11 بولۇپ كەتتىمىكىن، شۇ ۋاقىتتا قول قوي دېدى. مۇشۇنچىلىك بىر قەغەزلەرنى يېزىپ، كومپيۇتېردا چىقاردى، چىقىرىپ، ئاخىرىدا بىر قەغەزنى ئەكېلىپ قول قوي دېدى. مەن بۇلارغا دېدىمكى، مەن خىتايچە يازساڭلارمۇ، ئۇيغۇرچە يازساڭلار، مەن ئوقۇيالمايمەن. مەن رۇسچە ئوقۇغان. ماڭا يا تەرجىمان قىلىپ بېرىڭلار، نېمە يازغىنىڭلارنى مەن قول قوياي. يا بولمىسا ئادۋوكات بېرىڭلار. مەن ئادۋوكاتنىڭ يېنىدا مەن قول قويىمەن. مەن ھازىر سىلەر نېمە يازغىنىڭلارنى مەن ئوقۇيالمايمەن، بىلمەيمەن دېسەم، بۇلار يەنە مېنى كالتەك بىلەن ئۇردى. سەن نېمىشقا قول قويمايسەن؟ قويسە، قويسە دەپ. ئەگەر قول قويغان بولسام، شۇ كۈنىلا تۇتقان كۈنى مېنى تېررورىست دەپ، مۇنۇ قەغەزنى شۇ كۈنى مانا يازغان ئۆزلىرىنىڭكى قەغىزى بار. بۇ ئورىجىنال. مەيدە ئىككى تال تۆشۈكىمۇ بار، بۇ مانا. مەيدە ئۆزلىرىمۇ يېزىپتۇ مانا، 2017 5-ئاينىڭ 21ى چېگرادىن ئۆتتى دەپ مانا يېزىقلىق. مەيدە مانا 5-ئاينىڭ 22سى تۇتۇلدۇق، تېررورىست، تېررورىستلار قاتناشقان دېگەن مانا مۇنۇ خەتنى قولۇمغا ئاخىرسى مۇشۇنى قول قوي دېدى. مەن بۇنى تېررورىست ئىكەنلىكىنى بىلمىدىم، ئەمدى مەن قول قوي دېدى، مەن دېدىم، مەن قول قويمايمەن، مەن ئادۋوكاتسىز يا بولمىسا تەرجىمان قىلمىساڭلار قول قويمايمەن دېۋىدىم. كېيىن قول قويمىساڭ، بىز سېنى ھازىر قول قويىدىغان يەرگە ئاپىرىمىز دەپ، قازاق كىشى، قازاقچە دېدى، ئاباي ئىدى. شۇنىڭ بىلەن مېنى ئاپىرىپلا ئىككىسى يەنە ئىككى ئەخەق، ئىككى چەتتىن بىر تەرجىمان كىشى ئالدىمىزدا يۈرۈپ ماڭدى، مېڭىپلا ساقچىلارنىڭ كىچىك ماشىنىسىغا ئولتۇرغۇزۇپ ئەكەتتى مېنى. ھە، مېنى ئەمدى سوراق قىلىپ بولدى، مېنى ياتاققا ئەكېتىدىكەندە دەپ ئىچىمدە ئەمدى ئويلاۋاتىمەن، ئويلىۋىدىملا، سەنكەن دېگەن بىر يەرگە ئاپاردى، بىر دەرۋازىلار جىقىلداپ بىر ئېچىلدى، ساپلا ھەربىيلار تۇرۇپتۇ. بۇ نېمە ئىش بولۇپ كەتتى دەپ يەنە شوك بولدۇم. كېيىن بۇ ئىككىسى ئىككى چەتتىنلا ماشۇنداق ئاپىرىدى. بىر ئاشۇ سەنكەن دېگەنكەن، كېيىن ئەمدى بىلدىم، سەنكەن ئۈچىنچى تۈرمە ئۈرۈمچىدە. داۋاندا، داۋان تەرەپتە. بىزنىڭ ياتاق تەرەپتە، ئۇ بىز بۇ تەرەپكە ماڭغان ۋاقىتتا مەن ئوتېلغا ئەكېتىدىكەن دەپ ئويلىسام، كېيىن باشقا ياققا بۇرۇلۇپ كەتتى. كېيىن ئاشۇ ساپ ھەربىيلار تۇرۇپتۇ. بۇلار تېلېفون قىلىۋىدى، ئىچى دەرۋازىلار، نەچچە دەرۋازا ئېچىلدى. ئاكىرىپلا مېنى ئىككىسى ئىككى چەتتىن سۆرەپلا ئاكىردى. ئاكىرىپلا كىرگەن ۋاقتىدىلا ئاشاقتا كارىدوردىن ئۆتۈپلا بىرىنچى ئىشىكتە بىر قىز ئولتۇرۇپتۇ. ئۇ قىزنىڭ ئۇيغۇر قىزىكەن. ئېتى بۇۋاجارمۇ؟ بۇۋاجار، بويى پاكىراق قىزكەن. ئاشۇ قىز ئەمدى، قىزغا پاسپورتۇمنى ئاشۇ ساقچىلار ئۆزلىرىگە تاپشۇرۇپ ئېلىۋالدى، بېرىۋەتتىم پاسپورتۇمنى. بۇلار مېنى كومپيۇتېرغا شۇ ۋاقتىدىلا گۈلباھار جېلىل دەپ شىفۇنجۇ نومۇرىنى ئۆزلىرى بىلمىدىم نەدىن تاپقاننى، ئاشۇ مېنى بىرىنچى كۈنى تۇتقان ساقچىلار كومپيۇتېرغا كىرگۈزۈپتۇ. ئاشۇ سەنكەن دېگەن يەرگە ئاپارغان ۋاقىتتا كومپيۇتېرغا شىفۇنجۇ بىلەن كىرگۈزۈپتۇ. ئۇنى قانداقلارچە بىلدى دېسىڭىز، ماڭا قولۇمغا مۇشۇنچىلىك بىر ئاق قەغەز، ئۇ ۋاقىتتا ئەمەس، بىر ئاق قەغەزگە ئاشۇ ئۇيغۇر قىزغا ياز دېۋىدى، ئاشۇ شىفۇنجۇ نومۇرىنى بىر قەغەزگە يازدى، كومپيۇتېرغا ماشۇنداق كىرگۈزۈۋەتتى. مېنى خىتاينىڭ ئادىمى دەپ، ئۆلۈم جازاسى بەرگەندە، ئۇ تېررورىست دەپ ئۆلۈم جازاسى بېرىپ شۇ. ئۇ شىفۇنجۇ نېمىشقا بەردى دەپ كېيىن، ئەلۋەتتە ئويلىدىم، جىق ئويلىدىم. ئىچىدىمۇ جىق ئويلىدىم. ئويلىغان ۋاقىتتا ئېشاقتا ئەمدى شۇنچە ئۆلۈم، مېنىڭ بىلەن ياتقانلار ئۇ ياقتا تىرىك چىقمىدى. ھەممىسىگە ئۆلۈم جازاسى بەرگەنلەر. مېنى ئاشۇ كونسۇلدىكىلەر يا بىر ساقچىلار مېنى ئىزدەپ تاپالمىسۇن دەپ، ئاشتاق مېنى يالغان شوپۇرجا قىلىپ، ئاشتاق كىرگۈزۈۋېتىپتۇ. كىرىپلا، ئاشۇ كارىدوردىن كىرىپلا، نېرىقى بىر بۆلۈمگە ئاشۇنداق ساقچىلار ھەممىسى چىقتى ئىشىكنىڭكى. بىر باشقا كىچىك بىر ئۆيگە ئەكىرىپلا، كىيىمىڭنى يەش دېدى. ئۆزلىرىنىڭكى سېرىق كوپتا بىلەن بىر سپورت ئىشتاننى بەردى. ئۆزۈمنىڭ كىيىملىرىم بىلەن ئەشەگە بارغان. يەش دەپ چاقماق سومكىغا ئىسمىمنى يېزىپ، چاقماق سومكىغا سالدى، سال دېدى، سالدىم. ئۆزلىرىنىڭ ئاشۇنداق كىيىم بەرگەن ۋاقىتتا، ئەشەقتە ئاشۇ مېنى ئاپارغان ساقچىلار، ئەخەقلەر، ئاياللار ھەممىسى تۇراتتى. ئۈچ قېتىم ئايلاندۇردى قىپيالانغاچ. ئەمدى بىلمىدىم نېمىنى تەكشۈرگىنىنى، شۇنىڭ بىلەنلا ئۆزلىرىنىڭ كىيىمىنى كىيگەندىن كېيىن، ماڭا بىر قۇتى بەردى. پلاسماس قۇتى بېرىپ، ئەيەقتە سۈدۈكنى ئوبورنىغا كىرىپ نېمە قىل دېدى. ئوبورنا ئىشىكلىرىم بىر نېمە قىلىۋالمىسۇن دېدىمكى، ئوبورنا ئىشىكلىرىم يېپىق ئەمەس، ئېچىق. شۇ قاراپ تۇردى، ئەخەقلەرمۇ، ئاياللارمۇ شۇنداق سۈدۈكنى ئاشۇ پلاسماسقا ئاچىقتىم. شۇ يەردە كېيىن ئىچىگە كىرگەندە بىلدىم، ئېغىر ئاياق ئىكەنلىكىنى تەكشۈرەيدىكەن. ئەگەر مەن ئەشەدە ئېغىر ئاياق بولسام، شۇ يەردە بالا ئالىدىغان يەر بار. ئېپلا يەنە ئاشۇ لاگېرغا تاشلايدۇ. ئاشۇ لاگېردا كۆردۈم، مەن ئۆزۈمنىڭ يېنىمدا ئولتۇردى قىزلار، ئاشۇ ئېغىر ئاياق بولۇپ قالغان قىزلار، ئاشۇ يەردىلا بالىلىرىنى ئېلىۋېتىپ، چۈشۈرۈۋېتىپ، يەنە ئەكىرىپ ئاشۇ نېمىدە بالىسىنى ئېلىۋەتكەندىن كېيىن، ئاشۇنداق قىزلار بىلەن بىللە ياتتىم. مېنىمۇ ئاشۇنداق تەكشۈردى ئانالىزنى. ئۇ ياقتا ئۇ سۈدۈكنى ئېلىپ بولغاندىن كېيىن قان ئالدى. شۇ ھەر تۈرلۈك مۇشۇ تامغا قويۇپ قويۇپ، مانداق بىر چاق، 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 چاق قىلىدىغان بىر سۈرەتكە چۈشۈرىدىغان بىر نېمە باركەن، ئۇنى ئۆمرۈم بىرىنچى قېتىم كۆردۈم. بۇرنۇمنىڭ شەكلىنى، كۆزۈمنىڭ شەكلىنى، ئاشتاق بىر چاقىلدايدىغان بىر نېمە، ياغاچ. نېمە ئەمەس، بىر ئاشۇنىڭ بىلەن سۈرەتلەرگە چۈشەردى. سۈرەتلەرگە چۈشۈرۈپ بولغاندىن كېيىن، ھەممە ئانالىزلارنى ئېلىپ بولغاندىن كېيىن مېنى 704 دېگەن كامېرغا، ئاشۇ كېتىپ بارغاندىمۇ بەك جىق كامېرلار، ساپلا تۆمۈر، بىر ئىككى، ئۈچ كامېردىن كېيىنلا بىر تۆمۈر ئىشىك. ئۇ تۆمۈر ئىشىكنى كود بىلەن ئېچىپ، يەنە بىر ئىككى، ئۈچ كامېردىن كېيىن يەنە تۆمۈر ئىشىك. ئەيتەر بىر ئۇزۇن بىر كارىدور ئىكەن، شۇ نەچچە تۆمۈر ئىشىكلەر ئېچىلىپ، بىر 704 دېگەن، ئۇ ۋاقىتلاردا مەن 704نىمۇ كۆرمىدىم. ئىچىگە كىرگەندە قىزلار دېدى، 704 دېگەن كامېرغا ئەكىردى. ئەكىرگەن ۋاقىتتا بۇنىمۇ ئىنتېرنېتتىن تاپتىم. ئوخشاش. مانا 1 يىل 3 ئاي 10 كۈن ماشتاق كامېرنىڭ ئىچىدە تۇردۇم. ماشۇنداق. بۇ ئاشتاق ئىككى تال ئىشىككە، ئىككى تال ئىشىك تۆمۈر. بىرسى مانا رېشوتكىلىق، بىرسى يىممە يېپىلىدىغان. ئۇ رېشوتكىلىق ئىشىك يارىمسىغا 1 مېتىردىن، 1 مېتىر، تۆۋەندىن 1 مېتىرغىچە، 1 مېتىر، نەق 1 مېتىر بولغان ۋاقىتتا بىر يارىم مېتىرلىق زەنجىرنى قىلىپ قويۇپتۇ، ئىشىك يوغان ئېچىلمىسۇن دەپ. ئۇ رېشوتكىلىق ئىشىك. ئۇ ئىشىك ئېچىلدى، ئىككىلا ئىشىكنى ئاچتى خىتايلار. ئۇ رېشوتكىلىق ئىشىك ئېچىلغان ۋاقىتتا ئۇ ئىچىدىكى رېشوتكىلىق ئىچىدىكى ئىشىك. تېشىدىكى يىممە يېپىلىدىغىنى ئاچتى يوغان. ئۇ رېشوتكىلىقنى ئىچ تەرەپكە، لاگېر كامېرنىڭ ئىچىدىكى تەرەپكە ئېچىققان ۋاقىتتا يارىم مېتىردەك ئېچىلدى. بېشىمنى مانداق، مۇنداق كىرەلمەيمەن-دە، زەنجىر تۇرىدۇ. بېشىمنى مانداق تۆۋەن قىلىپ، ئىتتىرىپ قىلىۋەتتى، ئىتتىرىپ، ئىتتەردى. كېيىن مۇنداق نېمىدىن، زەنجىردىن ئۆتۈپلا بېشىمنى كۆتەرسەم، بىلمەيمەن، ئۇ ۋاقىتلار سائەت قانچە بولۇپ كەتكىنى بىلمەيمەن. شۇ سائەت 11 يا 12، 1 بولدىمىكىن. شۇ رەسمىيەتلەر ئۆتىگەچە بەلكىم 1 بولدىمۇ، ئۇ ياقتا سائەتمۇ يوق. شۇنداق مۇشۇ لاگېرغا كىرگەن ۋاقىتتا قارىسام، مۇنىڭ ئىچىدە مانا كىچىككىنە كارىدور بار. كارىدوردا قىزلار يېقىن تۇرۇپتۇ. ياتىدىغان يەر يوق. ھېلىقى 20 قىزدەك، ھېلىقى مۇنۇ قىلىچتەك يېتىپتۇ. ھېلىقى قىزلارنىڭ چاچلىرى، مەن يېڭى كىرگەن ۋاقىتتا چاچلىرىنى چۈشەنمىگەن. چاچلىرى دېگەن ماشۇنداق رېزىنكىلارنى ھېلىقى بوغۇۋالمىسۇن دەپ، ھېلىقى رېزىنكىلارنى ئېلىۋاپتۇ. ھېلىقى ئۇزۇن، ئۇزۇن، ئۇزۇن قىزلار چاچلار ھەممىسى قويغىلىق. ھېلىقى نەچچە كۈن، 1 ئاي، 2 ئاي ئاشۇلار ياتقان قىزلار ھېلىقى چاچلىرىنى تارىمىغاندىن كېيىن چاچلىرى ماشۇنداق بولۇپ كەتكەن. مەن ئويلاپتىمەن، مەن ئۆزۈم، يا مەن ساراڭ بولۇپ قالدىمۇ، مېنى ساراڭخانىغا ئەكىرىپ قويۇپتۇ، دەپ، ھا دەپ بېشىمنى تۇتۇپ ۋارقىراپ يىغلىدىم ئەشەدە. يىغلىۋىدىم، ئەشەقتە زۇلپىيە دەيدىغان 36 ياشلىق بىر زۇلپىيە دەيدىغان يېپۇ. دېژۇرنىي قىزكەن. بىز ئۇنىمۇ ئاشۇنداق تۇتقانلار، بىز ئوخشاش ھېچقانداق گۇناھسى يوق تۇتقان قىز. خىتايچىسى ياخشى بولغاندىكىن يېپۇ قىلىپ قويۇپتۇ. يېپۇ نېمە دەپ مەن بىلمەپتىمەنكەن، ئۇ دېژۇرنىيكەن. خىتايچە ئۇنى يېپۇ دەيدىكەن. شۇ، ئاشۇ زۇلپىيە ماڭا ھەدە يىغلىماڭ، يىغلىماڭ، يىغلىسىڭىز سىزنى ۋىگۇي قىلىدۇ دېدى. ئۇ ۋىگۇينىمۇ بىلمەيمەن. ۋىگۇي دېگىنى شۇ جازالايدىكەن. ئۇلار ئەمدى ئويلاپتۇ، مېنىمۇ ئەمدى ئاشاقنىڭكى، ئەمدى ھەممىمىز ۋەتەننىكى دەپ، ئەمدى قازاقىستاننىكى دەپ ئويلىمىغاندىكىن، ئەمدى مېنى خىتايچە بىلدى دەپ، خىتايچە سۆزلىدى. كېيىن مەن توختىماستىن يىغلاۋەرگەندىن كېيىن، كېيىن يەنە بىر قىز ئاشاقتا بەندە تۇرغان قىز، كىچىككىنە قىز، ھەدە يىغلىماڭ، ھەدە يىغلىماڭ، بىزنىڭ ھېچقانداق گۇناھىمىز يوق، بىزنىمۇ تۇتتى دېگەندىن كېيىن، ھە دەپ، ئەمدى بىر ۋاقىتقىچە ئاشۇ ھە دەپ، شوك بولۇپ، كېيىن يېتىڭ، كېلىڭ، يېنىمغا يېتىڭ دەپ، زۇلپىيە يېپۇ قىز يېنىغا ئاكىردى. كېيىن ھازىر بىز يەنە بىر قانچە مىنۇتتىن كېيىن بىز تۇرۇپ بەندە تۇرىمىز دېدى. شۇ بىلەن كېچىچە ئۇخلىمىدىم شۇ كۈنى. تاڭ ئېتىپ كەتتى. سائەت 5:30دا 2 سائەت ئۇخلىدۇق. شۇ سائەت ھەر بىر 10:30دا ياتسا، ھەر بىر 2 سائەتتە بىر نۆۋەت بويىچە، ياتىدىغان يەر يوق بولغاندىكىن، نۆۋەت بويىچە شۇ 2 سائەتتە بىر ئالمىشىپ تۇرىدىكەن. 5:30دا ئاشۇ جىرىڭلايدىغان بىر نېمە بار. ئاشۇ جىرىڭلىق قىلغان ۋاقىتتا 5:30دا ھەممىسى ئورنىدىن قوپۇپ كېتىدىكەن. 1 سېكۇنت قوپالمىغان، ماشۇنداق قوپالمىغانلار بولسا، ئۇلارنى يەنە جازالايدۇ. شۇ كامېرغا قاراپلا تۇرىدىكەن. شۇ 5:30دا ئاشۇ بىر نېمە جىرىڭلاۋېتىدۇ، ھەممىمىز دۈكۈر، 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 دۈكۈر قىپلا، ئۈچ قاتار بوپلا ئولتۇردۇق. ئۆزلىرىنىڭكى ئاشۇ نېمە بېرىدىكەن، ئولتۇرىدىغان يەرلىرىنى بېرىدىكەن. شۇنىڭ بىلەن سائەت 8گىچە ئاشۇ تامغا قاراپ، ئوبورنىغا قاراپ ئولتۇردۇق. ئوبورنا ساپ ئەينەك. ھېلىقى كامېرا مانا ئۇزۇنلۇقى 7 مېتىر. مانداق كەڭلىكى 3 مېتىر. ئېگىزلىكى 6 مېتىر. ئېگىزلىكى. تۆت كامېردا تۆت كامېرا بار، قاراپ تۇرىدىغان. بۇ 2 مېتىر، 3 مېتىر بولغاندىكىن 2 مېتىردا بەنجاڭ تۇرىدۇ. بەنجاڭنى بىلىسىزغۇ، مۇنداق 1.5 مېتىرلىق بەنجاڭ. مەيەدە مانا بەنجاڭ، مانا مەيەدە، بىلمەيمەن، بۇنى لىنولېئۇم دەيدۇ. بۇ بىزدە ئۇنداق بولمىدى. بىزنىڭكى تۈرمە بولغاندىكىن يېرىم سانتا، 50 سانتا، يېرىم مېتىر. 50 سانتىدا بىر مۇنداق ئۈچ بۇرجەكلىك تۈرمە، تۆت چاقلىق مۇنداق. ھەر بىر 50 مېتىردا ئوتتۇرىدا قېلىن ياغاچ. ياغاچ، ھەر بىر يېرىم مېتىر، يېرىم مېتىر ساپلىمىق كەڭلىكى بىر 10 سانتىمكىن ئاشۇنداق ساپ تۈرمە. ئۇ ياغاچمۇ كۆرۈنمەيدۇ، ساپ تۈرمە. ئاشۇ يوتقانمۇ يوق، تەكشىمۇ يوق. ئاشۇ تۈرمىنىڭ ئۈستىدە ياتىمىز. ئەتكەنلىكى تۇرساق، مۇشۇ چەتلىرىمىز، مۇشۇ بىقىنلىرىمىز، مۇشۇ سول تەرەپتىلا ياتىمىز ھەممىمىز، قولىمىزنى مانداق چىقىرىپ، ئوڭدا يېتىش يوق. شۇ ياتقان ۋاقىتتا قىر چىقىپ كېتىدۇ. ئۇ قىرلارنىمۇ بىز سەزمەيمىز. كېچىسى ئاشۇ ئوبورنىغا تەرەت قىلىمىز دەپ تۇرساق، ئاشۇ يەنە بەندە تۇردۇم، تۇرىمىز. ياتاي دېسەك، ئۇ ئورنىمىز قالمايدۇ. تۇرۇپلا كەتتى دېسەك، ئورنىمىز يوق. شۇنىڭغا چىداپلا يەنە 2 سائەت چىدايلى دەپ 2 سائەت ياتىمىز. تۇرۇپلا كەتسە، ئورۇن يوقاپ كېتىدۇ، ئورنىغا كىرەلمەيمىز. ھە، شۇ سائەت 9غا 10 مىنۇت قالغان ۋاقىتتا بىز 8، يا 8دىن 8:40قىچە ئۆزىمىز 40 ئادەم 1.5 مىنۇتلا بېرىدۇ، كىرىپلا ئوبورنىغا تەرەت قىلىمىز. چوڭ تەرەت قىلامسىز، كىچىك تەرەتمۇ، شۇ 1 مىنۇتلا بېرىدۇ بىر ئادەمگە. چاپسان قىلىۋېتىپلا، قولىمىزنى يۇيۇپلا، بىرلا قېتىم قولىمىزنى يۇيىمىز، شۇ قولىمىزنى يۇيۇپلا، ئۆزىمىز يۇيۇپلا چىقىمىز. چىقىپلا يەنە ئولتۇرىمىز. 9غا 10 مىنۇت قالغان ۋاقىتتا دېژۇرنىي قىز ئەشەقتە دەيدۇ، كارىدوردا ئۈچ كامېرغا بىر نېمە بار، سائەت بار. ئاشۇ چىرىك تۆشۈك بار. ئىشىكنىڭكى تۆشۈك بار، ئاشۇ تۆشۈكتىن دېژۇرنىي قىزلار قاراپ تۇرىدۇ. قىزلار ناخشا ئېيتىمىز دەيدۇ. بەش ناخشىنى ئېيتىمىز. گىمن، مارش دەيدۇ. شۇ بەش ناخشىنى پەس ئاۋازدا ھەممىمىز 40 ئادەم، ھەممە كامېرلاردا ئېيتىدۇ، ئاڭلايمىز، ئېيتىمىز. ئېيتىپ بولغاندىن كېيىن، بەش ناخشا ئېيتىپ بولغاندىن كېيىن توختايمىز. سائەت 9دا بىزگە تاماق بېرىدۇ. تامىقى، ھە، بىر موما، قاپقارا، قاتتىق، ئۇنى بىر ھەپتە بۇرۇن پىشۇرۇۋېتەمدۇ. مامىنى مۇنداق قىلسا، موما ئالمىدەك، ئالما شۇ يوغانراق بىر ئالما، شۇ ئالمىدەكلا رازمېرى ئاشۇنچىلىك موما. مومىنى سۇندۇرىمىز، قاتتىق سۇندۇرساق ئىچلىرى كۆكىرىپ كەتكەن. يېمەي دېسەك باشقا يەيدىغان نەرسە يوق. شۇ بىر تال موما بىلەن ئوماش بېرىدۇ. ئوماش بەرگەن ۋاقىتتا ئوماشى ھېلىقى سۇغا ئۇننى چىلاپ، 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 چىلاپلا ھېلىقى قاينىمىغان سۇغا ھېلىقى ئوماشنى شۇ دېژۇرنىي قىزلار ئاشۇ ئىشىكتە، مانا مۇشۇ ئىشىكتە مۇشۇنداق ئوخشاشلا كۆك چېلەك بار، 7 كىلولۇق. ئىچىگە ئاشپازلار كىرمەيدۇ. ئاشۇ مانداق تۆمۈر ئىشىكنىڭ يېنىدا ئىككى تال تۆشۈك بار. بىرسى يۇقىرىدا، بىرسى ئاستىدا. ئۇنداق تاماق ئەكەلگەنلەر ھارۋا بىلەن سۆرەپ ئاشۇ كارىدورغا ئەكەلگەن ۋاقىتتا تېشىدىن ئۆزى ئاشۇ تۆمۈرنى ئاچىدۇ. ئېچىپ، دېژۇرنىي قىزلار ماياقتىن چېلەكنى، نېمە، يېقىن ئىشىكنىڭ يېنىغا ئەكېلىدۇ. ئۇ ياقتىن چاچىدۇ. ماشۇنداقلا. چاچقان ۋاقىتتا ھېلىقى 7 كىلونىڭكى چېلەككە بىر يارىم، 3 كىلو يا 3.5 كىلودەك ئوماش چۈشىدۇ چېلەككە. يارمىسى يەرگە تۆكۈلۈپ كەتكەن. ئاشۇ ئوماشنى ئىستاكان بار. ئاشۇ ئىستاكان بىلەن 100 گرام قىلىپ ھەممە 40 ئادەمگە ئاشۇ 3 كىلو ئوماشنى بىزگە بۆلۈپ بېرىدۇ. قاراپ تەلمۈرۈپ ئولتۇرىمىز. ھېلىقى بۆلۈپ بولغاندىن كېيىن ھېلىقى سۈيى ئايرىم، ھېلىقى ئۇنى ئايرىم. ئىچمەيلى دېسەك، باشقا يوق، باشقا يەيدىغان نەرسە يوق. شۇ ئاشتاق ئەتكەنلىكى ئاشتاق تاماقنى بېرىدۇ. 20 مىنۇتلا. ئاشۇ ئۇنى بۆلۈپ قىلىپ بولغۇچە 29، 20گىچە يەپ بولۇشىمىز كېرەك. سائەت 10غا، ھەر دۈشەنبە كۈنى بولۇپ قالسا، 10غا يەنە 5 مىنۇت قالغان ۋاقىتتا ھەممىمىز تۇرۇپ، ھېلىقى مەيدىمىزگە قويۇپ، نېمىنى، گىمن ناخشىنى ئېيتىمىز يەنە. چىلەي، چىلەي، چىلەي دېگەن ناخشىنى ئېيتىمىز. ئېيتىپ بولغاندىن كېيىن، ئەتىگەنلىكى شۇ سائەت ناخشىنى ئېيتىپ بولغاندىن كېيىن، نېمىلەر كېلىدۇ؟ باشلىقلار كېلىدۇ. بىر 10 تال بار ساقچىلار. ئارىسىدا ئاياللارمۇ بار، ئەركەكلەرمۇ بار. كېچىسى ئەشەدە دېژۇرنىي قىز راپورت بېرىدۇ. كېچىسى پالانچى ئادەم كىردى، پالانچى ئادەم چىقىپ كەتتى، پالانچى ئادەم يوق، بىزدە ھازىر پالانچى ئادەم دەپ ھەممىسى كىرىدۇ. پۇتىدا كىشەنلەر يوق، ماڭا شۇ كۈنى ئەكىرگەن كۈنى جىق قىزلارنىڭ ھەممىسىنى ئاشۇ پۇتىدىكى كىشەن بىلەن ئەكىردى. مېنى تۇتقان ۋاقىتتا كىشەن سالمىغان، ئەتىسىگە سائەت 10دا ھېلىقى شادەنشى دېمىن دەيدىغان، ھېلىقى راپورت بېرىدىغان دېمىن شادەنشى دەيدىكەن. شۇ بولغان ۋاقىتتا، شۇ كېچىسى گۈلباھار كىردى، پۇتىدا كىشەن يوق دېۋىدى. شۇ نېمە، ئۇلار راپورت بېرىپ بولغاندىن كېيىن مەن ئەشەدە يالغۇز تۇردۇم ئىشىكنىڭ ئالدىدا. ئۇلار ھەممە كامېردا ئاشتاق كىرىپ، تەكشۈرۈپ بولغاندىن كېيىن سائەت 12گىچە، 12لەرگىچە ئاشتاق تۇردۇم. تۇرغاندىن كېيىن بىر ساقچىلار كېلىپلا پۇتۇمنى مۇنداق ئاشۇ تۆشۈكتىن مۇنداق بىر پۇتۇمنى مۇنداق قىلىپ بېرىۋەتتىم. پۇتۇمغا كىشەننى سالدى. 5 كىلولۇق كىشەن بىلەن 1 يىل 3 ئاي 10 كۈن تۇردۇم. ئاشۇ لاگېرغا كىرگەن كۈنى يەنە شۇ شوك بولغان كۈنى، قىزلارنىڭ، ياش قىزلارنىڭكى بولسىمۇ پۇتىدا كىشەن، بىر قولىدا كويزا، پۇتىغا مۇنداق چېتىپ قويغان. مۇنداق، مۇنداق ئوبورنىغا باسسا مۇنداق تىك ماڭمىسۇن، مۇنداق يارىم بولۇپ ماڭسۇن دەپ، مۇنداق بېلىنى ئېگىپ ماڭسۇن دەپ، شۇ ئاشۇ پۇتىغا چېتىپ قويغان. ھە، ئۇ ياقتا رۇخسەتسىز سۇغا چېقىلىشقا بولمايدۇ. چوڭ تەرەت قىلساقما، كىچىك تەرەت قىلساقما، بىزگە ئۇ ياقتا قەغەز يوق، قەغەز ئىشلىتىش مۇمكىن ئەمەس. ئاشۇ ئوبورنىڭ ئىچى ساپ سېمونت. ئاشۇ چوڭ تەرەت قىلىپ، نېمە قىلساق، قوللىرىمىز بىلەن ئېتىپ، ئاشۇ سېمونتقا سۈركەپ، سۈركەپ چىقىمىز. ھەپتىدە بىر قېتىم، ھەر ھەپتە ئىككى تالدىن دارى بېرىدۇ. ئىككى تالدىن، ئۇ نېمە دارى بىز بىلمەيمىز. ئاشۇ لابادىلا پەيدە تۇرۇڭلار دەيدۇ، پەيدە تۇرىمىز. پەيدە، ئاشۇ كىچىك كارىدوردا پەيدە تۇرىمىز. قولىمىزنى ئاشۇ تۆشۈكتىن چىقىرىمىز. ئۆزلىرىنىڭ سۇلىرى بار، دارى سۇلىرى بار، ئاشۇنى ئىچىمىز. ئۇ نېمە دارى، ئۇ سوراشقا بىزنىڭ ھوقۇقىمىز يوق. 10 كۈندە بىر يەنە ئاشۇ تۆشۈكتە پەيدە تۇرۇڭلار دەيدۇ، پەيدە تۇرىمىز. ئاشۇ تۆشۈكتە يەنە قولىمىزنى چىقىرىمىز تېشىغا. چىقارغان ۋاقىتتا مەيدىن قان ئالىدۇ، جىڭنى سالىدۇ. ئۇ نېمە جىڭنا، نېمە قان بىلمەيمىز. كېيىن ئەلۋەتتە، كېيىن ئازكىن ئەشەدە ئاستا كەچتە 7دىن كېيىن بۇلار خىتايچە ئۆگىنىڭلار، خىتايچە بەش گىمن ناخشىنى ئۆگىنىڭلار دەپ، ھەممىسىگە چوڭ-چوڭلارغىمۇ، ماڭىمۇ، ھەممىمىزگە ئۆگىتەتتى. پەس ئاۋازدا بەش گىمننى دەڭلار دەپ، 7دىن سائەت 10:30غىچە ئاشۇ ناخشىنى ئۆگىتەتتى ھەم دېگۈزەتتى. شۇ ئارىلىقلاردا قىزلار بىلەن ئاستا پىس-پىس سۆزلەتتۇق. سۆزلىگەن ۋاقىتتا، ئەلۋەتتە، بۇ سالغان دارىلىرى، سالغان ئوكۇللىرى، ئاشۇ قىزلارنىڭ ئادەتلىرىنى توختىتىدىكەن-دە دەپ شۇ ياقتا بىز ھېس قىلدۇق. نېمىشقا دېسىڭىز، بىزگە ئۇ ياقتا قەغەز بەرمەيدۇ. قىزلارنىڭ ئادەتلىرى كەلسە، مانا ئۇنداق ئاشۇ دارىلاردىن كېيىن، ئوكۇللاردىن كېيىن ئادەتلەر توختىدى. ھەم قورساق ئاچقانلىرىمىزنىمۇ سەزمەتتۇق. مەن ئاشۇ ئۆيدىكى بالىلىرىمنى، تۇغقانلارنى ئازراق بولسىمۇ نېمە قىلاي دەپ، ھازىر مانداق نېمە قىلىۋاتقانتۇ، ھازىر مەكتەپكە باردىمۇ دەپ، مۇنداق ئېسىمگە ئالاي دېسەممۇ، بىر ئېسىمگە ئالاي دەيمەن، كېيىن ئۇنتۇپ قېلىپلا باشقا بولدى. مۇنى مىيەم قۇرۇقلا. خۇددى مەن سەزدىم ئەشەقتە، خۇددى مەن ئاشۇ لاگېردا تۇغۇلۇپ ئۆسۈپ قالغاندەك. مەن تاماقلارنىڭمۇ دەمىنى ئۇنتۇپ قالغان. چۈشتىمۇ بىزگە ئاشتاق سەيتاڭ بېرەتتى، سەيتاڭ دەتتى، سەيتاڭ لاڭخا، لاڭخا دەيدىكەن خىتايچە، كاپۇستا. كاپۇستىنى قاينىتىپلا، كاپۇستىنىڭ سۈيى بىلەن يەنە بىر تال موما چۈشتە. كەچتە يەنە سائەت 7دە بىزگە تاماق، بىر تال موما، يەنە تەرخەمەك، تەرخەمەكنى ئۇششاق توغراپ، تەرخەمەكنى قاينىتىپ، تەرخەمەكنى كۆمەيمىز، تەرخەمەكنىڭ سۈيى كۆپكۆك، ئاشتاقلا بېرەتتى. شۇلا، باشقا ھېچقانداق ھېچنېمە بەرمەيدۇ. ئاشۇ ئۈچ ۋاق تاماق بەرسە، ئاشۇ سەيتاڭ بىلەنلا ئوماش. نەق 3 ئاي بولدى دېگەن كۈنى مېنى بىرىنچى قېتىم سوراققا تارتتى. بىراق 3 ئايغىچە مەن كۈندە كۆرەتتىم ئەشەددىكى، ھېلىقى بۇ خىتاي شۇنداق تەييارلىق قىپتۇ، بىر كۈن بىر كۈنگە ئوخشىمايدۇ. ئەتىگەنلىكى تۇرىدۇ، بۇ تەكشۈرۈشكە ئەكېتىدۇ. ھەممىمىزنى ھېلىقى بىجوغا چۈشۈرىدۇ. بىجوغا چۈشۈرۈپ كەلگەندىن كېيىن، ياش قىزلارنى ئىسىملىرىنى ئاتاپ-ئاتاپ ئەكېتىدۇ. بىجوغا چۈشۈرگەن كۈنى. بىجوغا نەچچە قېتىم چۈشەردى. ئاشۇ بىر جاڭسۇياڭغا باردۇق، بىجوغا چۈشۈرگەندە، ئەركەن دېگەن ئىككىنچى تۈرمە بار، ئەشەدىن بىجو باركەن، ئەشەگىمۇ ئاپاردى. ئاپتوبۇس، يېپيېڭى ئاپتوبۇسلار قاتار تۇرغان. ئىككى قىزنى قولىمىزدا، ئىككى قىزنى قولىمىز، بىر كويزىنى ئىككى قىزغا مانداق قولىمىزغا كىيدۈرۈپ، ئىككى-ئىككىدىن مانداق ئاپاردى. سوراقتىن كىرگەن قىزلارنى بەك جىق كۆرىمەن. سوراققا بىر كۈندە بەش-ئالتە قىزنى سوراققا ئاچىقىپ كېتىدۇ. ئاشۇ بەش-ئالتە قىزدىن بىر-ئىككىسى قايتىپ كىرىدۇ، قالغانلىرى يوق. ئاشۇ ئاچىقىپ كېتىدۇ، يوق. قارا خالتا كىيدۈرىدۇ، قايتىپ كىرمىگەن قىزلار، ياش قىزلار بەك جىق. ئاشۇ سوراقتىن كېيىن، مەن ئىسىملىرىمنى مەيەردە يېزىپ قويدۇم. پاتىما دەيدىغان بىر قىز، بىرىنچى قېتىم پاتىما دەيدىغان بىر قىز، قەشقەرنىڭ قىزى بارتى، 25 ياشلىق. ئاشۇ قىزنىكى ھەدىسى مىسىردا ئوقۇپ، تۇرمۇشقا چىقىپ، بالىلىق بوپتىكەن. 25 ياشلىق پاتىما بېرىپ، ئاپامنىڭ مىجەزى يوق، مەن بېرىپ ھەدەمگە ياردەم قىلاي، بالىسىنى قاراشقا دەپ، مىسىرغا كېلىپ، 1-2 ئاي تۇرۇپ بېرىپتىكەن. ئاشۇ قىزنى، سەن مىسىردا كىملەر بىلەن كۆرۈشتۈڭ، سەن نېمىشقا مىسىرغا باردىڭ دەپ، ئۇ قىزنى بەك ئۇرۇپ كەتتى. ئۇ قىزنى، پاتىما قىزنى، ئۇرۇق قىزدى. ئۇ قىزنى بەك سوراققا چىقىرىپ، ھەر قېتىم كىرگەن ۋاقىتتا، سوراقتىن ئاشۇ ئىزلىرىنى، ئۇرغان ئىزلىرى، مۇشۇ بېشى، شۇ بەدەندە قالمىسۇن ئىزدەپ بېشىغا ئۇرۇپتىكەن. بېشى مىلىق، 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 مىلىق. ئۇ مىلىقنى قانداق بىلدى دېسىڭىز، ھېلىقى كېچىسى ھېلىقى ياتىمىز، قىلىچتەك ياتقان ۋاقىتتا، ئەشەدىكى يېنىدا ياتقان بىر قىز بېشىنى مۇنداق ئەمدى ئۇ قىز دەندىمۇ تۇرمىدى، تۇرىدىغان ھالى يوق. ئۇ قىز بىر بۇلۇڭدىلا ياتسۇن، تەگمەڭلار، كىچىككىنە ھوشىغا كەلسۇن دەپ، ساقچىلار ئەكىرە سۆرەپلا ئەكىرە قويدى. بۇلۇڭدا ياتاتتى. ئاشۇ بۇلۇڭدا ياتقان ۋاقىتتا كەچتە كېچىسى قىز ئەمدى ئىچى ئاغرىپ بېشىنى مۇنداق سىلىۋىدى. تەگمە بېشىمغا، تەگمە ئاغرىۋاتىدۇ دېدى. بېشىنى مۇنداق تۇتۇۋىدى. مىلىق، مىلىق بېشى. كېيىن ئۇ قىز بېشى بىلەنلا ئەسكەن ئۇ قىز 2-3 كۈن ئاشتاق ياتتى. ئۇ قىزنى ئاچىقىپ كەتتى، بىلمەيمىز. ئۆلدىمۇ، ئۆلمىدىمۇ، ئۇنى بىلمەيمىز. ئاچىقىپ كەتتى ئۇ قىز، شۇ بېشىم، بېشىم دەپلا كەتتى. ھە، يەنە بىر قىز، شۇ تىماقلىرىنى يۇلۇۋەتكەن قىزلار. يەنە بىر قىز، ئاقسۇلۇق قىز يېنىمدا ئولتۇراتتى. ئاشۇ قىزمۇ بەك يىغلاپ كەتتى. ئىسمىنى ھازىر مەيدە، ھازىر ئىسمىنى دەپ بېرىمەن. گۈلزارا. 36 ياشلاردا بار. ئۇ قىزنىمۇ سەيپۇنچى، ئاشۇ ئاقسۇلۇق قىز، ئۈرۈمچىدە سەيپۇنچىلىق قىلىپ ئىشلەتتىكەن. ئۇ قىزىم، سەن نېمىشقا كەلدىڭ؟ سېنىڭ نوپۇسۇڭ ئاقسۇدا تۇرسا، سەن نېمىشقا بۇ يەرگە كەلدىڭ دەپ ئۇ قىزنىڭ ھېچقانداق گۇناھسى يوق. ئۇ قىزىم بەك جىق ئۇرۇۋەتتى. ئۇرغان ۋاقىتتا مۇشۇ بۇرنىغا ئۇرۇپ، مۇشۇنداق بۇرۇنلىرىغا ئۇرغان ۋاقىت بۇرنىدىن قان ئېقىپ، مۇشۇنداق ئىششىپ كەتتى، يېنىمدا ئولتۇردى. ئەلۋەتتە، مەن ئاشۇ قىزنى كۆرۈپ، مەن يىغلىدىم، يىغلىۋىدىم. ئۇ قىز ماڭا ئاستا پىس-پىس سۆزلىدى. ھەدە، نېمىشقا يىغلايسىز؟ يىغلىماڭ. مەن يىغلىمايۋاتىمەن، سىزلەرنى كۆڭلۈڭلارنى بۇزماي دەپ، مەن يىغلىمايۋاتىمەن. سىز نېمىشقا يىغلايسىز؟ دېدى. ئەلۋەتتە، ئۇلارنى كۆرگەندىن كېيىن قانداق چىدالايمەن، يىغلىساقمۇ قاراڭغۇ سولايدۇ. بىر 42 ياشلىق يېڭى كىرگەن ۋاقىتتا، يەنە ساپ يېڭى كىرگەن ۋاقىتلاردا مەن شۇ 3 ئايغىچە سوراق تارتقۇچە بەك جىق نۇرغۇن نەرسىلەرنى شۇ ۋاقىتتا كۆردۈم. بىر مەغپىرەت دېگەن قىز، 25 ياشلىق قىز، ئۇمۇ ياغلىق تاڭاتتىكەن. ئۇ قىز نېمە، سوراق، ئۇ قىزما، يېنىمىزدا بىر قىز، 42 ياشلىق قىز ھوشىدىن كەتتى. ئۇ يەردە ھاۋا يوق، ھاۋا يوق، ئىشىكلەر يېپىقلىق، ئاشۇ ئوبورنى چوڭ تەرەت قىلسىما، جىق سۇ ئىشلەتسە بولمايدۇ، ئەشەقتە داس تۇرىدۇ، كۆك داس، ئاشۇ بىرلا چۆمۈچ ئىشلىتىمىز، پارتىيەگە زىيان ئەكەلمەڭلار دەپ، سۇنىمۇ جىق ئىشلەتمەيمىز، شۇ پۇراقنىڭ ئىچىدە ئولتۇردۇق. شۇ مەغپىرەت، ئاشۇ بىر قىز، قەشقەرنىڭ قىزى، چوكان، 42 ياشتا، ئاشۇ قىز ھوشىدىن كېتىپ، يىقىلىۋىدى، دېژۇرنىي قىز لابانى بېسىپ، مەيدە بىر قىز ھوشىدىن كەتتى، دېۋىدى. دەپلا لاباغا دېدى. ئۇ بىر يېرىم سائەتكىچە دوختۇر كەلمىدى. كەلمىدى، ئاشۇ مەغپىرەت قىز ئايالنىڭكى قوللىرىنى ئۇۋىلاپ، ئەمدى يېنىدا ئولتۇراتتى، قوللىرىنى ئۇۋىلاپ، مېيىلىرىگە ماسساژلارنى قىلىپ، مۇشۇ ئاغزىلىرى ماشۇنداق نېمە قىلىپ، مۇشۇ يۈرەكلىرى نېمە قىلالماستىن قىلىۋىدى، شۇ كىچىككىنە قوللىرىنى ئۇۋىلاپ، ئاشۇنداق پۇتلىرىنى ئۇۋىلاپ ئولتۇرۇۋىدى. ساقچى، ئىككى ساقچى بىلەن دوختۇر كەلدى، ئىشىكنىڭ ئالدىدا تۇردى، ئاشۇ تۆشۈكتىن كۆردى. مەغپىرەتكە دېدى، سەن نېمىشقا قولىنى تۇتۇۋاتىسەن، سەن دوختۇرما؟ دېدى. ياق، ئۇ مەغپىرەت دېدى، ياق، خىتايچە دېدى، ياق، مەن دوختۇر ئەمەس، ئەمدى ھوشىدىن كەتتى، كەمىۋىدى، شۇ قوللىرىنى كىچىككىنە ئۇۋىلاپ قويدۇم، دېۋىدى. سەن يەنە تېخى بىزگە سۆز قايتۇرۇۋاتامسەن؟ كىرە مەيگە دەپلا ئاغرىق ئېشەكتە ياتتى، ھوشىغا كەلمەي. ئۇ مەغپىرەتنى قارا خالتا كىيدۈرۈپلا ئاچىقىپ كەتتى. 7 كۈندىن كېيىن مەغپىرەت كىردى. كىرىۋىدى، ھېلىقى قىز دېگەن جېنى يوق، ئارانلا. كېيىن سۆزلىمىدى، ھېچنېمە دېمىدى. بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن، قەيەرگە باردىڭىز دەپ قىزلار ئاستا سورىدى، ئۇ يەردە قىزلار بىلىدىكەن ھەممىنى. دېدى، قاراڭغۇ ئۆيگە سولىۋىدى، قاراڭغۇ ئۆيدىن كىردىم دېدى. كېيىن يەنە بىر ئاز ۋاقىت ئۆتتى، ئۆتۈۋەتكەن ۋاقىتتا قاراڭغۇ ئۆي قانداقراقكەن دەپ قىزلار يەنە سورىدى، ھەم ئۆزى كەلگەن ۋاقىتتا دېدى، 1 مېتىر دېدى. بىرىنچى قېتىم ئاڭلىغىنىمىز، بىراق ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن قىزلار ئاشۇ قاراڭغۇ ئۆيگە سولاپ، ئەشەقتە ئۆلۈپ كەتكەن قىزلار بار. 1 مېتىر، 1 مېتىر، 1 مېتىر. تۆمۈر ئۈستەلدە ئولتۇرىمىز دەيدۇ. تۆمۈر ئۈستەلنىڭ ئاستىنى تۆشۈك. ئاشۇ سۇ، شىرىلداپ سۇ ئاقىدىكەن، ھېلىقى قىز ئوبورنىغىمۇ بارمايدىكەن، ھېچنېمە قىلمايدىكەن. ئاشۇ تۆمۈر ئۈستەلنىڭ ئاستىدىلا، تۆشۈكتىلا ئولتۇرىدىكەن، نېمە. ئاشۇ مۇنداق تۆمۈر ئىشىك بار دەيدۇ. تۆمۈر ئىشىكتىن شوۋا چۈشۈپ تۇرىدۇ، ئىچى قاپقاراڭغۇ دەيدۇ. ئاشۇ ئازراق لىپ-لىپ ئاشۇ چىراغ چۈشۈپ تۇرىدۇ. ئاشۇ تۆشۈكتىن دەيدۇ، مۇنداق تۆمۈر تۆشۈكتىن بىر تال موما سۇ بېرىدۇ. ھېلىقى سۇنى ئىچىمەن دەيدۇ، مومىنى يېمەيمەن، مومىنى يېمەيمەن، ئاشۇ يوغان چاشقانلار دەيدۇ. مۇشۇ سېمىز، سېمىز مۇشۇنداق چاشقانلار. ھېلىقى كېچىسى، كېچىسى دەيدۇ، مۇشۇ كۆزۈم ئۇيقۇغا مۇشۇنداقلا دەيدۇ، كەتسە دەيدۇ، قۇلاقنىڭ ئىچىگە، كۆزۈمنىڭ ئىچلىرىگە مۇشۇنداق دەيدۇ، ئاشۇ چاشقانلار يۈرىدۇ دەيدۇ. ئۇ كېچىچە دەيدۇ، مۇشۇنداق ئۇخلىماي، مۇشۇنداق چاشقانلارنى قوغلاپ، موما يېمىدىم دەيدۇ، ئاشۇ چاشقانلار يېسۇن دەپ. ئاشۇ ماشۇنداقلا ئولتۇرىمەن دەيدۇ كېچىسى. ئاشۇنداق 7 كۈن ئاران چىدىغان. ئاشاقتا بىر قىز بار، ھۈررىيەت دەيدىغان قىز. ئۇ قىزنىمۇ مەن ئۆزۈم كۆردۈم، بىزنىڭ كامېردا ئولتۇرغان قىز. ئاشۇ ھۈررىيەتمۇ 27 ياشلىق قىز. گۇناھسى تۈركىيەگە بارغان. قىزى بىلەن تۈركىيەگە بېرىپتىكەن. سەن تۈركىيەگە نېمىشقا باردىڭ، كىملەر بىلەن كۆرۈشتۈڭ دەپ ئۇ قىزنى بەك ئۇرۇپ كەتتى. ئۇ قىز ئەمدى مېنىڭ قانداق گۇناھىم، ئۇنى ساياھەت قىلغانمۇ گۇناھمىكەن دېگەندىكىن ئۇ قىزنى بەك ئۇرۇپ، قاتتىق ئۇرغاندىكىن ئۇ كاللىسىدىن كەتتى. ئۇ كېيىن ئەسكى يەنە ۋارقىراشقا باشلىدى. ۋارقىراشقا باشلىغان ۋاقىتتا ئۇ قىزنى قاراڭغۇ ئۆيگە سولاۋەتتى. قاراڭغۇ ئۆيدىن ئۇ قىز چىقىپ ساراڭ بولۇپ قاپتۇ. مەن ئاشۇلارنى كۆرگەندىن كېيىن مېنىمۇ بىر 10 كۈن ئۆتمەسلا مەن يۈرەك كېسەل بولۇپ، ئۆزۈمنى نېمە قىلىپ، قان بېسىمى ئۆرلەپ، مېنى جاڭ سويەن دېگەن دوختۇرخانىغا ئاپاردى. شۇ جاڭ سويەندە مەن ئاڭلىدىم، ئەشەقتە قىز، ئۇيغۇر قىزى ئۆزۈم ئاڭلىغان، ئاشۇ قىز دېدى، سىز قەيەردىن كەلدىڭىز دېدىم، مەن سەنكەندىن دېسەم، ۋاي سەنكەندىن دەيدۇ، بىر قىزنى ئەكەلدى، ئاشۇ ھارۋا بىلەن سۆرەپ ئەكەلدى. مېنى ژۇسۇن دەپ دەيدۇ. ژۇ دەپ مېنىڭ ئىسمىمنى ئاتىدى، ژۇ دەپ مەن ئاشۇ جاڭسۇيەن دوختۇرخانىدا دەيدۇ، ئاشۇ مۇنچىغا ئاكىردىم دەيدۇ. ئۇ ھارۋىدىن چۈشەلمىدىم دەيدۇ. ھارۋىدىن چۈشەلمىدىم. ئۇ ژۇسام بېشىم مىلىق، ماياققا مىلىق بولدى دەيدۇ. ئۇ جېنى چىقىپ كەتكەن، ئۇ جېنى چىقىپ كەتكەن دەيدۇ. ئۇ تېخى ئىسسىق دەيدۇ، بىر يەرلىرى ئىسسىق دەيدۇ. ئاشۇنداق دەيدۇ، مىلىق، مىلىق بولۇپ قاپتۇ. ئۇ ئاشۇنداق كۆتەرمىدىم دەيدۇ. ئولتۇرغان پېتى بىلەن يۇيۇپلا ھارۋا بىلەنلا يەنە ئاشۇنداقلا ئاچىقىپ بەردىم ساقچىلارغا دەيدۇ. ھېلىقى قىز ئاشۇ ئۆلگەن، قاراڭغۇ ئۆيدە يېتىپ، ئاشۇنداق ئۇرۇپ ئۆلتۈرگەن. ھۆرىيەت ئىدى، ئۈرۈمچىلىك قىز. ئاشاقتا يەنە ئەڭ جىق ئېغىر كەلگىنى ماڭا يېڭى تۇغۇتلۇق ئاياللار. مەن ئاشاقتا دەتتىم، بىر كۈن بولغان بالىنىڭ نېمە گۇناھسى بار؟ ھېلىقى يېڭى تۇغۇتلۇق ئاياللار دوختۇرخانىدا تۇغۇپ بىر كۈن بولدى دېگەن ۋاقىتتا مىندەن چۈشتى دەپلا ئاشاقتىلا ساقچىلار بېرىپلا مىندەن دېگەن ھېلىقى قەغەز، مىندەن دەيدىكەن، شۇنىڭ بىلەن مىندەن چۈشتى دەپلا ئاشۇ دوختۇرخانىدىلا ئەكەلدى. ئەكېلىپ يېنىمدا ئولتۇردى قىز. سۈت ئېقىۋاتىدۇ. كېيىن ئەسكى مەن دېدىم، بالىڭىز قېنى دەپ سورىدىم، ئاستا كەچتە. بالىڭىز قېنى دېسەم، بالام بىلمەيمەن دەيدۇ، دوختۇرخانىدا تۇغ دەيدۇ، بىلمەيمەن ھازىر قەيەردە دەيدۇ. ھېلى قىزنىڭكى سۈتى ئاقتى، بىر دارى بەردى، شۇنىڭ بىلەن سۈتى توختىدى. ھېلىقى يېنىمدا ئولتۇرغان تەرلەپ كەتكەن، ھېلىقى 3 ئاي، 4 ئاي بولۇپ، ھېلىقى بالىلىرىنى مەجبۇر ئېۋېتىپ، ئاشاقتا كىرىپ، يەنە دارى بېرىدۇ، ھېلىقى قانلىرى توختايدۇ، بىراق تەرلەر ئېقىپ، ئاشۇ ھېلىقى تۇغۇتتا ئاقىدىغاندەك ئاشۇنداق قارا تەرلەر ئېقىپ ئولتۇرغان قىزلارنى مەن كۆردۈم. ئىسىملىرىغا يېزىقلىق. مەن ئاشۇنداق 3 ئاي بولدى دېگۈچە نۇرغۇن كۆردۈم ھەممىنى. ئەمدى مەن تەييارلىق بولدۇم. ئۇ ياقتا ئەلۋەتتە شۇنچە ئۆلۈم جازاسى ساپ بەرگەنلەر بىلەن بىللە ئولتۇرغاندىن كېيىن ئۇ ياقتىن تىرىك ھېچكىم چىقمايدۇ دەپ بىزمۇ تەييار بولغان. ئەلۋەتتە، يېڭى كىرگەن ۋاقىتتا مەن ئاشۇنداقلارنى كۆرۈپ يۈرەك كېسەل بولدۇم، يىغلىدىم. كىچىك-كىچىك قىزلار دېگەن، دېدى، دەتتى. بەك نۇرغۇن دەتتى. ھەدە يىغلىماڭ، يىغلىماڭ ھەدە. بۇ خىتايلارغا كۆز يېشىمىزنى كۆرسەتمەيلى. كۆز يېشىمىزنى كۆرسەتمەيلى، ھەدە يىغلىماڭ دەپ، ئاشۇ قىزلار تەسلىم بېرەتتى. يىغلىمايلى بۇ يەردە، مەيلى ئۆلۈپ كەتسەم، مۇنداق زۇلۇم تارتقۇچە ئۇنىڭدىن ئۆلۈپلا كەتكىنىمىز ياخشى دەپ، ئۆلۈمگە تەييار بولۇپ ھەممىمىز ئولتۇراتتۇق. شۇ كۈندە ئاشۇ قىزلار دەۋەرگەندىكىن، مەنمۇ ئۆلۈمدىن قورقمىدىم. كىچىك قىزلار قورقمىغان يەردە مەن نېمىشقا يىغلىغۇم كۆرسەتتىم دەپ، مەنمۇ ئاشۇ يەردە قىزلاردىن شۇنداق ياخشى تەرەپلىرىنى ئېلىپ، شۇ قىزلاردىن يىغلاشنى توختاتتىم. بىزنى بىر-بىرسى ئۆگەنمىسۇن دەپ، بىر ھەپتىدە بىر قېتىم ئۈچ ئادەمدىن يا تۆت ئادەمدىن كامېردىن كامېرغا يۆتكىدى. 3 ئاي بولدى دېگەن كۈنى باشقا لاگېرغا يۆتكىدى. باشقا لاگېردا ئەركەن ئىككىنچى تۈرمە دەپ. مەن ئاشۇ لاگېردا ياتقان ۋاقىتتا سەنكەندە باشقا لاگېرنىڭ ئىسىملىرىنى ھازىر مەن ئۆزۈم ياتقان لاگېرلارنىلا دەۋاتىمەن. بىراق باشقا لاگېرلاردىن كەلگەن نۇرغۇن قىزلار بارتى. ئۇ لاگېرنىڭ ئىسىملىرىنى ئەمدى ياتمىغاندىكىن مېنىڭ ئېسىمدە قالمىدى. بىر قىز شۇ، ئاشۇ 3 ئاي بولغۇچە بىر قىز باشقا لاگېردىن كەلدىم دېدى. ئۇ قىز ئۇ لاگېرنىڭ ئىسمىنى دېگۈۋىدى، ئۇ ئېسىمدىن چىقىپ كەتتى. ئارزۇگۈل دەيدىغان 25 ياشلىق نېفىت ئىشلەپتىكەن. نېفىتتە. ئۇ قىزنىڭ ھېچقانداق گۇناھسى يوق. ئۇ قىزمۇ باشقا لاگېردىن كەلدىم دېدى، دېگەن ۋاقىتتا ئاشۇ قىز دەپ بەردى. ئۇ لاگېردىمۇ دەيدۇ، بەك ئېغىر لاگېر. مېنى دەيدۇ، ئىككىنچى قەۋەتكە چىقاردى دەيدۇ. ئىككىنچى قەۋەتكە چىقىرىپ، ئاشاقتا كارىۋەتلەر بار دەيدۇ، مۇنداق، ئىنتېرنېتتىمۇ كۆردۈم. مەشەگە كەلگەندىن كېيىن ئاشۇنداق قولۇمنى، ئاشۇ قىز بىراق بېشىدا دەپ بەرگەن، مۇشۇ قولۇمنى، ئىككى قولۇمنى مۇنداق باغلاپ، دۈمگە ياتقۇزۇپ، ئىككى پۇتۇمنى مۇنداق چاتىرىمنى كېرىپ باغلاپ دەيدۇ، تۆت باغلاپ، زىنجىر بىلەن دەيدۇ، زىنجىر بىلەن مۇشۇنداق ئۇرۇپ سۇ چاچاتتى دەيدۇ. چېلەكلىرىدە ئاشاقتا بېتون سۇ بار دەيدۇ. ئۇ چاچىدۇ سۇ دەيدۇ، زىنجىر بىلەن ئۇرىدۇ دەيدۇ. ئاشۇ قىزنىڭ دەپ بەرگىنى. كېيىن دەيدۇ، بىز ئاشاقتا ئۇرۇپ ھالىمىز قالمايدۇ دەيدۇ. ئاشۇلار ئۆزلىرى سۆرەپ ئەكېلىدۇ دەيدۇ. سۆرەپ چۈشۈرۈپ، ئاشۇ پەلەمپەيدىن ئەكېلىپ، مەن بىلمەيمەن، ھوشىدىن كېتىمىز دەيدۇ. ئاشۇ سۆرەپ ئەكىرىپلا، ئاشۇ كامېرغا ئەكىرىدۇ. 3 كۈن، بىر ھەپتىگىچە ھوشۇمغا كېلەلمەيمەن دەيدۇ. تاماقنىمۇ يېيەلمەيمەن دەيدۇ. ھېلىقى دېگەن جان يوق دەيدۇ. كېيىن بىر ھەپتە ئۆتكەندىن كېيىن يەنە ئۆزۈمگە كەلگەن ۋاقىتتا يەنە سوراققا تارتىدۇ دەيدۇ. يەنە سوراققا تارتىپ، ئىسمىمنى ئاتاپ يەنە ئىككىنچى قەۋەتكە يەنە ئاكىرىپ ئاشتاق قىلدى دەيدۇ. دائىم 3 ئاي يېتىپتۇ ئاشۇ قىز، 3 ئاي ئارانلا يەنە بىز ئاشۇ سەنكەنگە ئەكەلدى ئاشۇ قىز دەيدۇ. كېيىن ئاشۇ مەن ئۇ ۋاقىتلاردا يېڭى كەلگەن، كىرگەندىن كېيىن ئاشۇ قىزلار دېدى، تاجاۋۇز قىلدىمۇ، باسقۇنچىلىق قىلدىمۇ دېدى ئارزۇگۈلگە دېۋىدى، قىزنىڭ كۆز ياش ئاقتى. مەن بىلمەيمەن، تاجاۋۇز، باسقۇن دېگەن مەن بىلمەيمەن، ئاڭلاپ باقمىغان. كېيىن يېنىمدىكى گۈلزارا دەيدىغان قىزدىن، نېمە دەۋاتىدۇ گۈلزارا، مەن چۈشەنمىدىم، نېمە دېيىشىۋاتىدۇ دېۋىدىم. ۋاي ھەدە، باسقۇنچىلىق قىلدى، قىلدى، قىپتۇ، قىلدىمۇ دەپ سورىۋىدى قىزلار، ئاشۇ كۆزىنى ياش ئېقىۋاتىدۇ، قىپتىكەن دەپ. شۇ يېڭى كىرگەن ۋاقىتتا. كېيىن ئەلۋەتتە، ئاشاقتا مەن بېشىمىزدىن ئۆتتى. نۇرغۇن قىزلار، بىزنىڭ ئەمدى ئۇيغۇر قىزلار نومۇس قىلىپ دېيەلمىدى. باسقۇنچىلىق قىلدى، ئانداق قىلدى، مانداق قىلدى دېيەلمىدى. نى ئاشۇ لاگېردا كۆردۈم، نى يېقىنلىق، ئوقۇغان، بىلىملىك قىزلار بىلەن ياتتىم. دوختۇر قىزلار، ئادۋوكات قىزلار، چوڭ دەنشىتايدا دەپ، دەنشىتاي دەيدۇ، ئاشۇ تېلېۋىزور ستانسىيەدە ئىشلىگەن چوڭ-چوڭ ئاياللار، بەك نۇرغۇن ئېسىل، ياخشى ئوقۇغان، بىلىملىك قىزلار بىلەن ياتتىم. دىندار قىزلار بىلەن ياتتىم. ھە، بىرىنچى قېتىم مېنى ئاشۇ سوراققا تارتقان ۋاقىتتا، 3 ئاي بولدى دېگەن ۋاقىتتا يەر ئاستىغا خالىت كىيدۈردى، يەر ئاستىغا. ئاپارغان ۋاقىتتا، بىرىنچى قېتىم ئاپارغان ۋاقىتتا ئىككى ساقچى ئىككى چەتتىن كارىدوردا تىزىملىتىدىكەن، تىزىملاتقان ۋاقىتتا مەنمۇ ئەمەسمۇ، خالتىنى ئىشاقتا تىزىملاتقان ۋاقىتتا، سوراققا چىققان ۋاقىتتا، خالتىمىزنى كۆتۈرۈپ، ئۆزىمىزگە قارايدۇ، تىزىملاتقان ۋاقىتتا، ئاشۇ كارىدوردا. بىرىنچى قېتىم. ئاشۇ ۋاقىتتا خالتىنى كۆتۈرۈپ، تىزىملىتىپ قول قوي دېدى. قول قويۇۋاتسام، ئاشۇ ۋاقىتتا ھەربىيلەر ئاپتوماتلار بىلەن تۇرۇپتۇ. بىرىنچى قېتىم كۆردۈم. بۇ كېيىن مەن غىل، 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 ھە، مېنى قول قويدۇرۇپتۇ، مېنى ئۆلتۈرۈۋېتىدىكەن-دە دەپ، مۇشۇ دېگەن پۇتلىرىم جان قالمىدى. كېيىن خالتا كىيدۈرۈپلا ئاچىقىپ، ئۇزۇن بىر كارىدوردىن بىر يەرلەرگە، بىلمەيمەن نەلەرگە ئاپارغىنىنى، بىز، مەن بىلمەيمەن، دېيەلمەيمەن. خالتا كىيدۈردى، نەگە ئاپارسۇن خالتا كىيدۈردى. ئىككى چەتتىن ئاشۇ ئىككى ساقچى ماشۇنداق ئىتتىرىپ ماڭىدۇ. پۇتىمىزدا ھېلىقى كىشەن، شاراق، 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 شاراق. شۇنىڭ بىلەن ئاكىرىپلا، شۇ بىر يەرگە ئاكىردى، كېيىن ئاكىرىپ خالتىنى يېشىپلا ئۈستەلگە ئولتۇرغۇزدى. تۆمۈر يولۋاس ئۈستەلگە، مانداق ئۈستەل بار. مانا ئىنتېرنېتتىن تاپتىم. بۇنى مەن خىتايلار يالغان دېمەيدۇ، مۇشۇنداق. شۇنىڭ بىلەن بۇ ئۈستەلدە ئولتۇردۇم، 24 سائەت سۇ بەرمىدى. 24 سائەت سۇ بەرمەستىنلا ئاشۇ سوراق تارتتى. ھېلىقى ئېغىر كەلگىنى شۇ ۋاقىتتا، مۇنۇ ئۈستەلدە ئولتۇرغان ۋاقىتتا ئۆزىنىڭ مانا قولىنى، مانا قولىنى مانا كىشەننى ئېۋېتىپ، بىزنىڭكى ھېلىقى مۇنى مانداق ئېچىلىپ، مانداق يېپىلىدۇ. قىلغان ۋاقىتتا مۇنۇ قولىمىزنى كىرىدىپ، ئاستىدىن شۇرۇپپا ياپىدۇ. ماشۇنداق پۇتىمىزغىمۇ ماشۇنداق قىلدى. مانا. پۇتىمىزغىمۇ شۇ ئۈستەلنىڭكى ئۆزىنىڭكى پۇتىمىز مۇنداق ئېگىز، ئېگىز تۇرىدۇ. ئېگىز تۇرۇپ، ئاشۇ ئۈستەلگە باغلىغان ۋاقىتتا، ئاشۇ 5 كىلولۇق كىشەن تۆۋەنگە تارتىپ، پۇتۇم ئىششىپ كەتتى. پۇتۇم ماشۇنداق بولۇپ ئىششىپ كەتتى. ئوبورنىغىمۇ 24 سائەت ئوبورنىغىمۇ بارغۇزمايدۇ. سۇمۇ بەرمەيدۇ، ئوبورنىغا بارىدۇ دەپ بۇ خىتايلار. شۇ بىلەن كېچىسى قانداق قىلدى دېسىڭىز، بۇ 2 سائەتتە بىر نۆۋەت بىلەن باشقا ساقچىلار كېلىدۇ. ئىمزا ئاتلا دەيدۇ. سەن ئىمزا ئاتساڭ، ھازىرلا چىقىپ كېتىسەن دەيدۇ. ئىمزا ئات دېگىنى مۇشۇ. مۇشۇنىڭغا ئەگەر ئىمزا ئاتقان بولسا، مېنى ئۆلۈم جازاسى بېرەتتى، مەن تېررورىست دېگەن. شۇ بىلەن سەن ئىمزا ئاتساڭ، ھازىرلا قويۇۋېتىمىز. ئىمزا ئات، ئىمزا ئات دەيدۇ. كېچىسى ئەمدى ئۇيقۇلۇقچە ئىمزا ئاتىدۇ دەپ ئويلايدۇ. كۆزۈم ئۇيقۇغا كېتىدۇ، ئەلۋەتتە، ئولتۇرغان ۋاقىت كۆزۈم مۇنداق دېگەن ۋاقىتتا ئېلېكتروشوك بىلەن، كالتەك بىلەن ئۇرىدۇ. كۆزۈڭنى ئاچ، كۆزۈڭنى ئاچ دەيدۇ. يۇمما كۆزۈڭ دېگەن ۋاقىتتا، ھېلىقى ئېلېكتروشوك بىلەن ئۇرغاندا، ئەلۋەتتە، كۆزىڭىزدە ئۇيقۇلارنىڭ ھەممىنىمۇ كېتىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن 9دا مېنى سوراق تارتقان 9غىچە. 9دىن كېيىن، 9دا بۇ ئىمزا ئاتمىدى دەپ باشلىقلار كەلدى. ئىمزا ئاتمايۋاتىدۇ دېدى. خىتايچە بىر نېمە دېدى. قارىسام، ئۈستەل مانداق ئېچىلدى. ئۈستەل ئېچىلىپ، ئەشاقتىلا پۇتۇم ئىششىپ كېتىپ، ماڭالماستىن ئەشاقتىلا يىقىلدىم. يىقىلغان ۋاقىتتا دوختۇرلار، ئۇلار نېمە قىلىۋىدى، بىر دوختۇر كېلىپلا بۇرنۇمغا مانداق، مانداق مەيلىرىم بىر نېمە سۈركىۋىدى. شۇ ھوشۇمغا كەلدىم. ھوشۇمغا كېلىپلا ئاشۇنداق سۆرەپلا پۇتۇم كىشەنلەر بىلەن سوراپلا ئاكىرىپ كەتتى كامېرغا. سوراق ئاشۇنداق قىلىپ ئاكىرىۋەتتى. كېيىن 2-3 كۈندىن كېيىن ئۆزۈم كەلگەن ۋاقىتتا بۇلار يەنە سەن ياخشىلىقچە بىلمەيسەنكەن دەپ ئاكىرىۋەتتى سۆرەپلا. كېيىن تالاغا، خالتا كىيدۈرۈپ تالاغا چىقتى. تالادا ئەمدى مەن بىلمەيمەن، قىزلاردىن ئاڭلىغان. ئىككى يەر بار، تالام بار، سوراق تارتىدىغان يەر دەپ. خالتا كىيدۈرۈپ، ئەمدى مەن ھەممە نېمىگە تەييار بولغان، ئۇ يەردىن جىق نۇرغۇن نەرسىلەرنى كۆردۈم. ئۆلۈمنى مەن كۆردۈم. ئاشۇنداق تاجاۋۇز قىلدى دېگەن قىزلارمۇ ئادەتتىكى ئىش بولۇپ قالدى. بېشىدا بىرىنچى قېتىم ئاڭلىغان ۋاقىتتا بەك نېمە قىلىپ كەتكەن. كېيىن ئەمدى كۈندىكى ئىش بولغاندىن كېيىن، ماڭا نۆۋەت كېلىدۇ دەپ كۈتۈپ ئولتۇردۇم. شۇ بىلەن تالاغا ئاچىقتى. سىمىمنى ئاتىدى، خالتا كىيدۈردى. ئەمدى تالاغىمۇ دېمەيدۇ، سىمىمنى ئاتىدى. ئىشىكنى يېنىدا دو دەپلا تۇرىمىز. دو دەپلا تۇردۇم، شۇ خالتا كىيدۈرۈپ ئاچىقىپ كەتتى. ئاچىقىپ تالاغا چىقتى. ھە، دېدىم، شۇ ۋاقىتتا ماڭا نۆۋەت كەپتۇ-دە، دېدىم. شۇ تالاغا چىققان ۋاقىتتا ئۇزۇن كارىدور، بەك ھېلىقى، بەك جىق ئۇ ياقتا كامېرلار. تۆپىسىگە چىققان ۋاقىتتا 404كە، 404كە، 408گە، بىرىنچى قېتىم 408 دېگەن كامېرنىڭ ئىچىگە كىردى. كىرگەن ۋاقىتتا كۆرگىنىم ئىچى ماشۇنداق كارىچنېۋاي. ئانىڭ ئىچى كۆك بولسا، بۇنىڭ ئىچى ئاشۇ ئىككىنچى قەۋەتتىكى كارىچنېۋاي، ماشۇنداق قاپكارىچنېۋاي رەڭ تاملىرى. ئاشۇ كىرگەن ۋاقتىدا بىر چەتتىلا كارىۋەت تۇرىدۇ. تۆمۈر كارىۋەت. كارىۋەتنىڭ تۆپىسىدە يوتقانلار تۇرىدۇ. بىر تالمۇ يوتقان، يوتقاننى كۆردۈم، كارىۋەتنى كۆردۈم. ھە، دېدىم. ئۇنىڭ ئالدىدا قىزلار دەپ كىرەتتى، كارىۋەت بار، ماشۇنداق پالانچى يەردە مۇنداق دەپ، ئاستا-ئاستا بەرىنى دەتتى. ئۇلارنى مەن ئاڭلاپ بولغان. كارىۋەت تۇرىدۇ، يوتقان تۇرىدۇ. ئۈستەل، ئالدىمدا ئاشۇ نېمە، ئاشۇ تۆمۈر ئۈستەلدە مەن يول بار ئۈستەلدە ئولتۇردۇم. ئولتۇرۇۋىدىم، ئەشەدىكى يەنە ساقچىلار، بىرسى قازاق ساقچى. 27 ياشلىق بالا، ئىسمىنىمۇ بىلىمەن، ئېتى، ئېتىنى ھازىر مەن دەپ بېرىمەن. 27 ياشلىق بالا. ئاشۇ بالا ماڭا دېدى، سەن، يېنىدا يەنە ئىككى خىتاي ئولتۇرىدۇ. بىرسى كومپيۇتېردا، بىرسى يېنىدا. ئىمزا ئات، سەن ئۆزەڭگە ئۆزەڭ قىلىۋاتسەن، ئىمزا ئاتساڭ ھازىر چىقىپ كېتىسەن، نېمە ئۆزەڭنى قىينايسەن، ئىمزا ئات دەپ بېشىدا ياخشى دېدى. ياخشى. كېيىن ۋارقىراشقا باشلىدى. ھەر تۈرلۈك ۋارقىرىدى. ۋاقىتنى بىلمەيمەن ئىشتە. كېيىن چىدىماستىن، سەن ئەمدى بىزنى بەك قىيناۋەتتىڭ، سەن بىزنى ئاشۇنداق نېمە قىلىپ، بىزگە ماسلاشمايۋاتىسەن، ئىمزا ئاتساڭ بولدى ئەمەسمۇ دەپ، كىچىككىنە بىر پارچە قەغەزنى، مۇشۇ تېررورىست دېگەن قەغەزنى يەنىلا نېمە قىلىۋاتىدۇ. شۇ بىلەن مەن ئىمزا ئاتمايمەن دېدىم. ئىمزا ئاتمايمەن، ماڭا يا تەرجىمان قىلىپ بېرىڭلار، يا ئادۋوكات بېرىڭلار دېسەم، بۇلار يەنە مېنى ئۇردى، كالتەكلەر بىلەن، ئېلېكتروشوكلار بىلەن ئۇرۇۋىدى. كېيىن ئاۋۇ خىتاي يېنىمغا كەلدى. ئىشتىنىمنى يەشتى، سەن دەيدۇ، ياخشىلىقچە بىلمىسەڭ توختاپتۇ دەپ، ئىشتىنىمنى يېشىپ ئالدىمغا كەلدى. تۈرمە ئۈستەلنىڭ ئالدىدا. كېيىن مەن ئۇنىڭغا دېدىم، سېنىڭ يا ئاناڭ يوقمۇ، ھەدەڭ يوقمۇ، ئۇيغۇرچىلاپ؟ سەن قانداق قولۇڭ باردۇ ماشۇنداق ئىشلارنى قىلىشقا دېۋىدىملا، يېنىدىكىسى كالتەكلەر بىلەن ئۇردى. كالتەك بىلەن ئۇرۇپ، ئېلېكتروشوك بىلەن ئۇرۇپ، سەن بىز نېمە دېسەك شۇنى قىلىسەن، سەن بىزگە ئۇنداق سوئاللارنى قويما، دېۋىدى. كېيىن يەنە ئالدىمغا كەلدى. بىرسى تۇتتى، بىرسى ئاغزىمغا تىقتى. كېيىن مەن دېگىنىم شۇ، ماشۇنداق قولۇمنى ماشۇنداق تۇتۇپلا ۋارقىرىدىم. ماشۇنداق قىلغۇچە مېنى ئۆلتۈرۈۋەت، مېنى ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ دېۋىدىم. كېيىن قازاق بالا، ھە، سەن كۈچلىنىپ قالدىڭمۇ؟ سەن كۈچ كىردىمۇ؟ سېنى بىرسى ئۆگىتىۋاتامدۇ دەپ، ئاشۇنداق گەپلەرنى ۋارقىراپ ئۇلار ماڭا دېدى. مەن ئەلۋەتتە دېدىم، مېنى ماشۇنداق زۇلۇم قىلغۇچە مېنى ئۆلتۈرۈۋېتىڭلار دېدىم. ۋارقىرىدىم، ۋارقىراپ يىغلىدىم. ئېلېكتروشوك بىلەن ئۇردى، شۇنىڭكى مەن ئۆزۈم ھوشۇمغا كەلمىدىم، كېيىن بىلمەيمەن. ئاكىرىۋەتتى. ئۇلار كامېرنىڭ ئىچىگە يەنە ئاكىرىپ قويدى. ئەلۋەتتە، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، دائىم قىلغاندىن كېيىن مەن يۈرىكىم چىدىماي يەنە دوختۇرخانا، جاڭ سويەن دېگەن دوختۇرخانىغا بۇلار مېنىڭ ھوشۇمدىن كېتىپ، شۇ قان بېسىم ئۆرلەپ، يۈرەك كېسەل بولۇپ، دوختۇرخانىغا چوڭ ماشىنىغا ئاپىرىپ، يەنە دوختۇرخانىغا ئاپارغىنىنى بىلىمەن. ئاپارغان ۋاقىتتا تۆت قېتىم ياتتىم، جاڭ سويەن دېگەن دوختۇرخانىدا. ئۇ دوختۇرخانا، ئەمدى ئۇ دوختۇرخانىغا ئاپىرىدۇ دەپ ئويلىمايمەن. بېشىم خالتا كېتىدىغان ۋاقىتتا ئۇزاق بىر يەرلەرگە ئاپىرىدۇ. 40 مىنۇتتەك، بەلكىم 40 مىنۇتتەك يا 1 سائەتتەك ماڭمىسىمۇ تاغنىڭ ئارىسى. تۆمۈر ماشىنىدا، تۆمۈر يوغان ئۇزۇن ماشىنىدا ئۆلۈكلەرنى ئاپىرىدىغان نېمە، تۆمۈر ماشىنىدا يالغۇز ئارقىسىدا ئولتۇرىمەن، ئالدىدا ساپ ساقچىلار، ھەربىيلار. نەگە ئەكېتىپ بارىدىكىن دەپ، ئەلۋەتتە، مەن قولۇمدا كويزا بولسىمۇ ئاستا، مۇنۇ خالتىنى ئاستا ئېچىپ كۆردۈم، قارىدىم، نەگە ئەكېتىپ بارىدىكىن دېسەم، تاغنىڭ ئىچى، ساپلا تاغنىڭ ئىچى، ئۇ ياقتا، شۇ ئۈرۈمچىدە. ئۇ جاڭ سويەن دوختۇرخانىغا ئاپاردى. ئۇ جاڭ سويەن دوختۇرخانىدا تۆت قېتىم ياتتىم، 10 كۈندىن 40 كۈن. ھەر قېتىم ئاشتاق باسقۇنچىلىق قىلغان ۋاقىتتا يۈرىكىم چىدىماي ئاپاردى. ئۇ جاڭ سويەن دېگەن دوختۇرخانا، نامى دوختۇرخانا بولغانى بىلەن ئىچىدە ئاشتاق ئوخشاشلا كامېرا، يېپىق، ساپ تۆمۈر، تۆمۈر كارىۋاتلار، تۆمۈر ئىشىكلەر، ئاشتاقلا يېپىقلىق. ئاشۇ جاڭ سويەن دېگەن دوختۇرخانا بەك ئېغىر دوختۇرخانا. ئۇ ياقتىمۇ كۆرگىنىم جۈزىماجا كىيگەن ئاياللار بىلەن بىللە ياتتىم. ئەلۋەتتە، مەن بىلمەتتىم، ئۇ جۈزىماجا كىيگەن، كۆك ماجا كىيگەن نېمىكەن بىلمەتتىم. بۇ جۈزىماجا كىيگەنلەرنى بىلمىگەن ۋاقىتتا، يېنىمدا بىر قىز ئولتۇراتتى، ئايتۇرغان دەيدىغان يولدىشى ھازىر ئامېرىكىدا. شۇ ئايتۇرغان شۇ ئامېرىكىغا بارغان 3 يىلدا تۇتۇپتۇ، 41 ياشتا. ئاشۇ قىز بىرىنچى قېتىم دېدى، ئاشۇ قىز، ھەدە، سىز كۆردىڭىزمۇ، ھازىر جۈزىماجا كىيگەن بىرسىنى ئاچىقىپ كەتتى دېدى. كۆردۈم، بىراق سەپسالماپتىمەن، ئۆزىگە قارىمىدىم دېدىم. دېسەم، ئاشۇنى ئۇخلىتىشقا ئاچىقىپ كەتتى دېدى. كېيىن بۇ ئايتۇرغاندىن سورىدىم، يا بۇ ئۆز ئايال ئۇخلىمامدىكەن دېدىم. ئۆزى ئۇخلىيالمامدىكەن دېسەم، ياق، ھازىر ئۇنداق ئېتىش، ئاتىدىغاننى توختاتتى خىتايدا، ھازىر ئاشۇنداق ئوكۇل سېلىپ ئۇخلىتىپ ئۆلتۈرۈۋاتىدۇ دېدى. ئەلۋەتتە، ئۇ ياقتا مېنىڭ بەك كۆڭلۈم بۇزۇلدى. كېيىن ئەشەدىكى يېنىمدا ئەتراپتا جۈزىماجا كىيگەنلەرگە مۇنداق قاراپ تۇردۇم، ھە، بۇلار ئۆزىنىڭ نۆۋىتىنى كۈتۈپ ئولتۇرۇپتىكەن دېدىم. شۇ بۇلار جۈزىماجا كىيگەن ئۆلۈم جازاسى بەرگەنلەر بۇلارغا ئاشۇ ئىمزا ئاتقۇزىدىكەن. كېيىن مەن ئەلۋەتتە سورىدىم، بۇ جۈزىماجا ئاشۇ ئۇخلىتىپ، ئوكۇل سېلىپ ئۆلتۈرگەنلەر ئاتا-ئانىلىرى بىلەمدۇ يا بىلمەمدۇ دېسەم، بىلمەيمىز دەيدۇ. بىلمەيمىز دەيدۇ. ئاتا-ئانىلىرى بىلەمدۇ، دەمدۇ، دېمەمدۇ، ھېچكىم بىلمەيدۇ. كۆك ماجا كىيگەنلەر بىلەنمۇ شەھەردە جاڭسۇيەندە ياتتىم. كۆك ماجا كىيگەنلەر ئۇلار ئۆلۈم جازاسى بەرگەن، 15 يىل، ئۇ كۆك ماجا كىيگەنلەر 15 يىل، 20 يىلغا سوتلىنىپ، مۇددەتسىز جازا بەرگەنلەر. ئەشەقتە يېڭى كىرگەن ۋاقىتتا شۇ جاڭسۇيەندىمۇ 20 ياشلىق خان قىز، كارىۋات، ئاشۇ تۆمۈر كارىۋاتنى ئىشىكنىڭ ئالدىغىلا قويۇپ قويۇپتۇ. ھېلىقى خان قىزنى ئىككى قولىنى، ئىككى پۇتىنى ماشتاق كارىۋاتقا باغلاپ قويۇپ، ھېلىقى قىز بېشىنى تۆمۈر كارىۋات داڭ، بېشىنى كۆتۈرۈپ قاتتىق داڭ داڭ ئۇرىدۇ، ۋارقىرايدۇ. ھېلىقى ساقچىلار كېلىپ ئۇرۇپ، ئۇنى ئۇرۇپ، كالتەكلەر بىلەن، ئېلېكتر شوكلار بىلەن ئۇرۇپ، ۋارقىرىما، يىغلىما، مەيدىكىلەرگە راھەتسىز قىلما دەپ چىقىپ كېتەمدۇ. ئۇ قىز يەنە چىدىمىغىنىدىن كەچكىچە ئاشتاق 2 كۈندەك ئاشتاق كېچە-كۈندۈز ۋارقىراپ بېشىنى ئۇردى. 2 كۈندىن كېيىن ئۇنى ئاچىقىپ كەتتى. ئۆلتۈرۈۋەتتىمۇ بىلمەيمەن. يەنە ئاشۇ جاڭسۇيەندە كۆرگىنىم يېنىمدا مۇشۇ ئوڭ تەرىپىمدە ئولتۇرغان بىر، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، 25 ياشلىق قىز. ئاشۇ قىزنىڭكى بۆرىگىنى ئاپتۇ. ئۇ بۆرىگىنى يا ئاغرىق بۆرەكمۇ ساقلا، ئۇنى مەن بىلمەيمەن. مەن يېڭى كىرگەن ۋاقىتتا ئۇ ياقتا سۆزلەشكىمۇ مۇمكىن ئەمەس، ئۇ جاڭسۇيەندە بەك ئېغىر دوختۇرخانا. ئاشۇ قارىسام، ئۇ قىزنىڭكى يېنىدا سۈلۈك خالتا باغلاپ قويۇپتۇ، مەشەگە سۈلۈك خالتا. ھېلىقى دېژۇرنىي يېپىق قىز بار. ئاشۇ قىز 2 سائەتتە بىر، 3 سائەتتە بىر ھېلىقى قان، ژىرىڭلار يىغىلىپ قالسا، ئاشۇ نېمىنى ئېلىپ، تۆكۈۋېتىپ، سۈلۈك خالتىنى ئوبورنىغا تۆكۈپ، يەنىلا مەشەگە باغلاپ قويىدۇ. كېيىن ئۇ قىزغا مېرىڭىزگە نېمە بولدى، يارا چىقتىمۇ، نېمە بولدى دېسەم، ياق، ئوپېراتسىيە قىلدى، بۆرەكنى ئالدى دېدى. ئاشۇ بۆلەكنى ئېلىپلا يەنە ئايرىم ياتماستىن، ئاشۇ يەنە ئاشۇ لاگېردىمۇ 35تىن 40قىچە قىزلار بار ئاشاقتا، لاگېردىمۇ، جاڭسۇيەندە. ئاشۇنچىلىك ئادەمنىڭ ئىچىدە ئاشۇنداق ئاشۇ قىزما بۆلەكنى ئېلىۋېتىپلا ئەشەدە يېنىمدا. ئوپېراتسىيە قىپلا، ئوپېراتسىيە قىپ، ئەشەدىلا ياتتى. ئاشۇنداق ئېغىر دەرىجىدە. مۇشۇ شۇنچە ئاشۇلارنى كۆمسۇن دەپ، ئەلۋەتتە، خىتايلار ئۇ ياقتىن ساق، بىز بىلىم، ئەشەدە قىزلار دېدى، مەشەدە بىزنى شۇنچىلىك باسقۇنچىلىق قىلىۋاتىدۇ، دەپسەندە قىلىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇلارنى سىرتقا چىقىپ دېمىسۇن دەپ، بۇلار بىز خىتاي بىزنى ساق قويمايدۇ، ئۆلتۈرىدۇ دېدى. شۇنىڭغا ئۆلۈمگە تەييار بولۇپ تۇردۇق بىز. خالتا كېتەرسە بولدى، قايتىپ كىرمەيدۇ، بىلىمىز. قىزلار دەپتى كۈندە، ئەمدى ياش قىزلار، ھەدە، بەلكىم سىز چەت ئەللىك بولغاندىكىن، بەلكىم بۇلار سىزدىن بىر نەرسىدىن قورقۇۋاتىدۇ دەتتى. يېقىنلىق قىزلار بولغان، ئوقۇغان ئادۋوكات قىزلار. گۈلباھار ئەزىز دەيدىغان، 43 ياشلىق ئايال بىلەن ياتتىم. ئۇ ئىنتېرنېتتىن قارىساڭلار تاپالايسىلەر. بەك يازغۇچى. يازغۇچى قىز، يازغۇچى ئايال چوكان. ھە، ئۆزى ھۆكۈمەتتە ئاشۇ ئادۋوكات بولۇپ، چوڭ ئادۋوكات بولۇپ ئاشۇ ئىشلەيدۇ. يېقىنلىق. ئاشۇ ئايال بىلەن نەچچە قېتىم ئايرىلىپ كېتىپ، باشقا كامېرغا كىرسەم، يەنە ئاشۇ ئايال بىلەن بىر ئىككى-ئۈچ قېتىم كۆرۈشتۈم. تېخى كەتمەپسىزغۇ دېدىم. ئاشۇ ئادۋوكات قىز دېدى. بۇلار بىر نەرسىدىن قورقۇۋاتىدۇ، سىزنىمۇ ئۆلتۈرەي دەپ تەييارلىق قىلىۋاتىدۇ، بىراق بىر نەرسىدىن قورقۇۋاتىدۇ. بەلكىم سىلەرنىڭ ئۆيدىكى بالىلار يا تۇغقانلار بەلكىم ئاشۇلار يول مېڭىۋاتقان بولۇشى كېرەك، يا بەلكىم نېمە، بۇلار بىر نېمە قىلاي دېسە قىلالمايۋاتىدۇ دەپ شۇ گەپلەرنىمۇ ئاڭلىدىم. بىراق مەشەدە قىزلار دەتتى، مەشەدىن ئەگەر ئۆلمەستىن ساقلا چىقسىڭىز، سىزگە ئامانەت. ھەرگىز بىزنى ئۇنتۇپ قالماڭ. ھەرگىز كۆرگەن كۈنلىرىڭىزنى قىلغان مەشەدىكى مۇشۇ خىتايلار قىلغان زۇلۇملارنى ھەرگىز توختاپ قالماڭ دەڭ. ئەشەدىكى كۆرگەن ئادەمگە دەڭ، مەشەدە ماشتاق، ماشتاق ئىشلار بولۇۋاتىدۇ دەپ ئۇنتۇپ قالماڭ دەڭ. دەپ ئاشتاق قىزلار كۈنىگە ئاشۇلارنى دەپتۇ، ئۆلمەي ساقلا چىقسىڭىز دەڭ دەپ. مەن ئۇلارغا ۋەدە بەرگەن، مەن ئامانەتنى ئۇنتۇمايمەن، ئەلۋەتتە دەيمەن، مەن شۇنى ئۆلمەي ساق چىقسام، بىراق خىتايلار مېنى مۇمكىن ئەمەس، شۇنچە نەرسىلەرنى كۆردى، بېشىدىن ئۆتكەزدى، مۇمكىن ئەمەس، مېنى قويۇپ بەرمەيدۇ دەپ گەپ پاراڭ سالاتتۇق، مۇشۇنداق گەپلەر بولدى. بىراق بالىلىرىم، مۇنۇ خەتنى ئەلۋەتتە خىتاي ماڭا بەرمىدى. بۇ خەتنى 25 مەيدە يېزىقلىق. 25-چىسلا، 2017 5-ئاينىڭ 25ى قازاقىستانغا خەتنى ئەيتىپتۇ. مانا مۇنۇ تامغىسى. 25ى بالىلىرىم مۇشۇ خەتنى ئاپتۇ. ئالغان ۋاقىتتا بۇنى بىلمەيدۇ. بۇ خەت بىلەن كەلگەن ۋاقىتتا بۇلار بۇنى ئېلىپ تەرجىمان قىپتۇ. بېرىپ تەرجىمان قىپتۇ. تەرجىمىنىم بار، مەيدە رۇسچە. نېمە دەپ يازىپتىكەن دېسە، تېررورىست تېررورىستلارغا ياردەم قىلدى دەپ. كېيىن بۇلار بىر ھەپتىگىچە شوك بوپتۇ. بۇ قانداقلارچە بوپ كەتتى، نېمە بوپ كەتتى دەپ، مېنى ئەمدى، يە، بۇ بىر نېمە بولغان بولسا، بىز بىلەتتۇققۇ، بىر كىملەر بىلەن ئارىلىشىۋاتىدۇ، بىز بىلىمىز دەپتۇ. دەپ ئاشتاق شوك بولغان ۋاقىتتا، بىر ھەپتىدىن كېيىن بۇ بىرىنچى خەتنى مەيدە مېنىڭكى مانا. مانا. بىر ھەپتىدىكى ئەمەس، 29ى. مانا بىرىنچى خەتنى، مۇنداق خەتنى بالىلىرىم يېزىپتۇ. مانا، قولى بىلەن مۇنداق خەتلەرنى، بۇنى بىرسىنى ئەيتىپ، بىرسىنى ئۆزى قالدۇرۇپتۇ. مانا، بىزنىڭ ئاپىمىز، ئاپىمىزنى دېمەس، گۈلباھار جېلىلوۋا خىتايغا كىردى. بۇنى مانا تېررورىست دەپ بىر خەت كەلدى. بۇنى بىز ئالاقساق بولامدۇ دەپ مۇنى ھۆكۈمەتكە يېزىپتۇ. ماشتاق قولى بىلەن ئەمدى يازغان. يازغان ۋاقىتتا شۇ كۈنىلا مۇنداق خەت كەپتۇ. مانا. مانا، مانا. مۇنۇ خەت رۇسچە يېزىقلىق. رۇسچىمۇ؟ ھە، مانا. رۇسچە يېزىقلىق. بۇ ئورىگىنال. بۇ خەتنى مىنىستىرلار جاۋابلىق يازغان خېتىگە جاۋاب ئېيتىپتۇ. مانا، مەيدە رۇسچە يېزىقلىق. بۇ خەتنى كېيىن بۇلار توختىماستىن ماشۇنداق خەتلەرنى يېزىشقا باشلىدى. مانا مۇنى 11-، 7-ئاينىكىمۇ؟ 7-ئايدا يەنە يازغان. ماشۇنداق ھەر ھەپتە، ھەر ئىككى ھەپتىدە بىر.